قعزينا بصفي قطي قعزينا بصفي قطي مبل 14 أبو زفلته بقلع لع سليم بانداوي شرمان ناي سليم بانداوي كلهم تم تقوراته مرحنا حمشة مسرع كوين ما أي شيء عنده حزب تجراي بمبل 15 حزب تجراي تفنا على حزبنا 10 تجدي تصفنا هوا نمرت خيم لس زي جورو بروميس ناتو سنة 30 دو قمت إسرائيل النامله قزارنا خيم لس غيري زي وانت نسمرو لندن حزي نابلتنا مسكرون حزي نابلتنا مسكرن ريبورت تقبر نز تجراي وارديو نتجراي زي مثل أكايلا إثنين نمرحت أنت سديديو قال يوم وتدراو مسترات محليف سلازل هذا قال يوم تلمتاتنا أمن قد دكتور فوقيري سمر الله قد ظلوا هذي ناو كالي كم كنا أتجاري أو وتدراو مسترات محليف سلازل هذا هذي أبز حلف سم كم يحضركم كلاتكم ميداتات صاوعت بايتنا خويركم سلاز مساخم بشم ودبنا أزي مسكن شمي كدان أمن يبهل ناي بايتنا بومبريه لما أنتي تقرأت مجلسنا قدامي نجار تحدث ورده ويكع أو كنف مل حدش مل نجا زي قدامي أجندة نايو كالي أب هلو خناتات وشتنان كوابينان على ما خناتاتن كندسينا بس هاي درجة ناي قدامي مختنا مع أهل جيرناون إنهم كم ودب إنهم حسابات اللو سلازي تي قدامي مجلسنا نجارة تحدث ورده نمتعينا كنف حدش مول نجان ولا زلنا سوري كلاتكم كم تفلتوا تي جزياو محدر بسمع كلت يوم تفرارمتي أكلات ني حد عمتي تناوح نيرو كلت يوم تمايتم دحرجنا جيتاتشو وردا بريزيدنت زنورلو قصيلو بخلت يوم زررب حد عمت تناوح كونترات حد عمتي دحري حد عمت جزياو منقص دي خلو انتي خلو زبل كم بحدش تزراري بكايو نا بحدش وعلي زتو تا كونترات ني حد عمت سلازي تحنت عمت توديا حدش زررب يزرلي دحري مقابي 30 انتي نكون زبل او سمعنتك بصح يقبا مالتي ነገር ግን ስርዓት ብልጽግና ኩሎም ናይ ፕሪቶሪያ አንቀታት ሃደሽ ደሸቢሉ ከም ትፈልጥዎ ነዳድ ሃው ዘቋርጽ ጸኒሕዩ ናይ ሰራሕተኛታት በጀት ቢዶነኑ ቋሪጽዎ እዩ ባእሱ ምስ ህዝቢ ትግራይ ኢና ንብሎ ኩሉ ነራገጽ ይመጽዩ ህዝቡን የራገጽ ይዘሎ ግዛት ትግራይ እውን የተመለሰን ወዘተረፈ ብዙሕ ነገር ማለት እዩ كاو أكتيف صنتت نفس الحتاو صنتتي تسجاجير تسرعت سلازم مجمرة وبرتريا نورن هذا عمل ليو ناب دحري قدمو برتريا ناب زنورة مول نجان دكتور إبراهيم بلاين تعيشلو أواجي ملي سوا سلازم تحزي جنرال تادس تعيشلو زلو شمت مسبرتريا زت تحزي يقولون هذا كمودب كنا سمرا لندلي مس وعل بورتاريا زي تحزي يقول سلو وعل بورتاريا أي تزرب يتجاورن تزرب زنورت نحد عمتها دحر حد عمت تايو خنزبل جنا خن بحد شيء زرب كبر له مالتيو مس بلت قلنا خن كا وعل يخبر له حجز بحال له دخل يزروايو تنقرين أنا العزلنا بر بلت قلنا ناي كلاشن أملاخيو بحيل إذا أمن ناو كل أنفتي ستكوس مستقرأت راح زي كونس مسكواوي مس كله تخصص له بتأمنجا نجارات كهدء زمكر كعبل الفتن زلوا سرعتي سلازي اتي سمع دخلت أوي ذاته كوس سنة تقبوا
ናብ ቅድመ ፕሪቶሪያ ተመሊሱ ነቱ ውዕል ፕሪቶሪያ ንጎን ገዲፉ ስርዓት በይናዊ ውሳነ ይወስኑ ማለት እዩ ምስ ትግራይ ዘተሓዝ ይብሉ ጀነራል ታደሰ ሕዚ ካብ ህዝቢ እንድሕር ትግራይ ወከለቶ ትግራይ ዝወከለቶ ክሳብ መጋቢት 30 እዩ ነይሩ ስለዚ ውክልና ትግራይ ይብሉ ውክልና ብልጽግና ጥራሕ እዩ ዘሎ እዚ ሓደ ክስመረሉ ኣሎ ብትውዕል መሰረት ማለት እዩ تسمع نحد عام طرح تناوح سلازنا ورزول كنا سمرل ندلي كاو جنرال تادس من كوين يو سلطان قصل زوزالو من كوين تግራዋይ ኮይኑ ዶስ ብልጽግና ኮይኑ ትግራይ እንተ ኮይኑ ምስ ትግራይ መኸረን ምስ ኣብ ትግራይ ዘለው ስልጣናት ምስ ናይ ትግራይ ፖለቲካ ሓይልታት ምስ ናይ ትግራይ ልሂቃን ምስ ናይ ትግራይ ፖለቲካ ውድባት ሶሪ እንታይ መኸረ እዩ ብቐጥታ ናይ ደወል ብልጽግና ማእኸል ገይሩ ኸይዱ ማለት እዩ ስለዚ ትግራይ መርሐን እንተይወለቶ እዩ ኣብ ስልጣን ቅጽል እዩ ዘሎ ማለት እዩ እዚ ክፍለጥ ክኽእል ኣሎ ጸረ ውዕል ፕሪቶሪያ ኸይዱ ጀነራል ታደሰ ባዕሉ ብልጽግና ጥራሕ ሳይኮንስ ጀነራል ታደሰ ባዕሉስ ምስ ተጋሩ እንታይ መኸረ ይኸይዱ ምስ ዝኾነ ናይ ትግራይ ትካል ኣይመኸረን ብልጽግናን ናይ ተፈራሚ ናይ ውዕል ፕሪቶሪያ ውድብ ሕወሓት እውን ኣይተዘራረቡን ቅድሚ 3-4 ወርሓት ሒዙ ኩሉ ነገር ብልጽግና ስለ ዘቋረጾ تزربوا نينورن تركبوا نينورن بعلون تزاريبوا أيوة. سلزي جنرال تادس قصة اللي وصلت أنزل زلوا بلتقنا خوين بر تقرأي خوينو يكون أنزل كنا سمرول ندل مالتي بلتقنا حان تقرأي بعض حسوا يكونن أصنعتيو كتالينا يو مريتنا من تيل زل حيليو نخلي لهم حرا يوجد نتيلكم نيرترا يوجد نحريلكم بجت يلقن جزاتكم يملسن تفنقلت يملسن نقولت يوم قرأتهم تواقعون أنت خوينكم طرح يزول دحر مجرجة زي أقول لهم نخفل تدخل الله أبزي الشيخ ساوزي ولكم زلك بجت يلن زلك أحمد حيد يلن زلك نداد يلن تقرأ أب حمسمس أب زلاق زخنا قالوا له كترت أني السرحي تاجنا زي قلت سخون له تحدث حاجة ذات له خزي أخذت سليه زبل تحساس واحد زي أصلت أنا قلت سليه زوج الله مالتي كاو بزعبا سلطان سلطان نمنتا يدلي نمنتا يدلي سلطان هزون مقلقاليو زي يكرتا ساعات حزن سلوزليو غزياو محدار زبال تكال كنا قصلو زقباء تكال ديو نايمان تاي كقبرلنا تاي كرابحنا كامن تاي كناقفنا غزياو محدار زبال سي نتغارو كابزت عيش حدنا تغارو بوتينو غزاتنا ون يملسن صلاحتاو صنته تقصيلو ناي تግራይ ፖለቲካዊ ሓድነት ፍሓጭ እንግራ ሓውፂዩ ጥፋት ትግራይ በኻሊ መንገዲ በኻሊ ቨርዥን ዝቀጽል ዘሎ ናይ ደገ ተልእኮ ዝሓዘ ባዕዳዊ መምሕዳሪ ማለት እዩ ከም ውድብ ባይታና ናምነሉ ምስ ትግራይ ዘተሓዝ ንተጋሩ ክጠቅም ዝመፀ ትካል ኣይኮን ንሕና ብዙሕ ግዜ ገሊጽና ኢና ብሾክ ዶክትሪን ብውግእ ክንብርከኽ ዘይከኣለ ህዝቢ ብኻሊ መንገዲ ግዝያዊ ምሕዳር ብምጥያሽ ህዝብታት ንምብታን ዝጥቀምሉ መስርሕ ከም ዝኾነ ናይ ብዙሓት ዓድታት ኣብነት ጠቂስና ናይ ሊብያ ናይ ሲርያ ናይ ኢራቅ ናይ የመን ወዘተረፈ ጠቂስና ኢና ትግራዋይ ግን ትግራዋይ ስለ ዝኾነ ክፈርስ ኣይከኣልን ግዝያዊ መንግስቲ ተምፅሉ እውን بتنا يعلم فورمولا ون سعيروهم يخيدلو أميدا سعيروهم أوجه أمدرخ جزياو منجستون سعيروهم زي بتن بحتاو حزبي أو علم زي أخفت في اللزلوا تقرأي أو ضدل مسارات كم تنصفون ترى جزء المدرخي بتنياتو عبد حرت جزياو منجستي بزح ساريها ماريها يزلو بزح سب نتحدث راح يزري نخالت تعاطي من تاين نتحدث تخفيتلو نخالت تعاطي من تاين جيتها شورة تخفيتلو زي ترى ناي بوليتيكا هوي እገለእቶ እገለውፃ ዝበሃል ዘሎ ታተልኡ ኾና መን ይፍጽም እዩ ተልኡ ህዝቢ ትግራይ ኣይኮነን ግዝያዊ መንግስቲ ሜዳ ተጋሩ ኣይኮነን ሜዳ ናይ ጸላእቲ እዩ ኢልና ኢና ግዝያዊ ምሕዳር ኣይሚን መንግስቲ ስለ ዘይኮነ ስለዚ ተልኡ ጸላእቲ ንምፍጻም እዩ ኣብ ስልጣን ቅጽል እየ ዝበሃል ዘሎ እዩ ሓደ ካብኡ ግዝያዊ መንግስቲ ዝህሉ
بروتوريا خصاب زليو بروتوريا خصاب تخبريو نحنا كم تجارو كم بهر جزياو من قست خهلا لو نبل كساب نتجارو تقامه كساب نزبنا تقامه كساب زلوا تقامتنا ناقالله نقدميت كساب زساغرنا يو بتجوار تنوري زلنا جن مورال تجارو أبينيرو حزناوي وريدلو قصر تديف كندينيرو حزناوي وريدلو بوليتيكا حدنتنا خمينيرو نبي تزريقو ننمن أبينيرهم حزناوي كيدهم كلاتنا نوري زلنا هنا نجرجن هذا تجراي كم ورقي تفتينو فمكن الزوات كل جزية نحير الزوات سلزخنا هذا عنا بحدش مدرخ زفتنا زيون تماهرنا له ولا بزح من قناعة الفترة بقينا له نوصل لنا زبل جنزاب إزلنا هنا بصورة بقمة دينا خنبر بجزاو من قصدنا خنبر زبل ناي كلاتنا نحطو تجاريو كم ود بايتنا كم ود بايتنا نعمل له بحرز تجراي جزاو من قصدي كتقتل يبلان زبل قوام لنا مغنياتو جزاو من قصدي نتجار خطكم زي كونس كم تعمتوا تقصقوا نصلات خطكم يتطايشوا بفلاي كع بفلاي من محضر جنرال تادسة عاوز حلفوا عمدات كاوزو دقنا يوم العلي كنودق زجبره بمحضري بكل ملكي ስለዚህ ግዚያው መንግስት እዚ ሓንቲ ለይትውን ክሓድር የብሉን ግዚያው ምሕዳር ዝበሃል ነተጋሩ ይምጥንን ክመጽእ ከለውን 9 ወርሒ 6 ወርሒ ምጸና ቀጺሉ ክሳብ 9 ወርሒ ዘሎ ናብ መረጻ ትግራይ ክተኣቱ ነይሩ ነገር ግን ትግራይ ፈረሰትን ስለዚህ ተፈረስ ጥቂል ክናው ሓሎ ተዋይል ኣብ ቁሉላው ክትቅጽል ማለት እዩ እዚ ብዙሕ ግዜ ተዛሪብና ኢና ኣብ ሚድያ ክንዛሮም ዘይንደል ብዙሓት ነገራት ስለ ዘለው ምስ ብዙሓት ዓድታት ክናኻ ስለ ዘይንደሊ መን ዓዲ እንታይ ትገብረላ ህዝብ ምዝራው ኣገዳስ ስለ ዘይኮነ እዩ أينواي تقرأي مسمن يراحوا كم زلون بزح حبريت أي زلوا مسجوتو أو زلوا إنجو تاينا جورا ولا اللون كمو بتما سالي سلازي من محدار جنرال تادسة تقرأي كاب كل عام تزود قتل علي زودق سلازخانة بفلاي تجزاو من قص قصر يولون بفلاي كعبنا جنرال تادسة جزاو من محدار تقرأي حن طريق أون تصنيه ولا نزولي تحده سلازي تاينا نوزلنا كم بيتنا ود جزاو من قص قصر يولون تقرأي لعات حتحزلوها تلعات انت ايو من قسير لي ايو بلتقنا زوننا لعات ويك عق زيو محدار زي كونس تقار زوننا و ناي مخت لعات ير لي ايو زبلك ناس مرولن دلي كالي بخالاي درجه نقلو ناي تادس ورده او سمن زهو مغلصي كم تفلطو افتي ناي مخت كوميتي زبال أفتنا يتشعت سب هذا شو من تيوم إحنا يوكلنا كان زي يوكلنا كأخير كا وريد كأخير لهم يوم جن مراد كم على الخجلس نتنا وكلنا يقول خان يلومو أو خير كله هو جيجا إيه اليوم بعلون كم تزاروا مالتي تجاجي كايدا يتخكلين ورن أمي داوس يتخكليه تدابل ستاندرد ريبو أبهراو مخته تجاجي إيه أميدا تخكله كأب سلطانون أبهراو مخته أفتشعت سب قصة ليدلن أميدا حا أيلكن أفتاتك لين يوصانيت مدرخ لت مال أميدا حا أم بس خوين كم مقرام أوزي دمو أوزي أم بسا تو دراما مالتيو هذه بزح حسب ناي تحدث سبنا واي بحري كمتي تمالي مجلس خف كله أيمين بقول تمالي أي تجلس أن يقولوا بزح كذا سلوز قطب هذه تماين تسيد فاينس لذي يقولوا وتزي كوينو كنت تحدث سعدا ورقة تنبابي يلا تخكليو أفتنا هذا مجلسي كاوكالي إذا بستفله تحدث حساب حمرتي ترايو تزير أكلاتون ترايو كل بودي لانجويج تاريخ ما مالتي تو ترانسبارنت خوين غاريو
الناس توارد المدرخي تمجلسي من نتوس ترأيلو ناي بلصقنا شمونيا مخانو بقلص ترأيلو مدرخ مجلسي هيو مالتي نا كم ود بايتنا بعفشاتي مجلسي أتوقنا إنا نخوننا أنت مجلسي تايز بهالفرنجي the last kick of a dying horse يبال ناي تصفى مقراص ناي محير فرحي ناي قبيصه تصفى خمس خونه كم ود بنردع كاو خلت علامه غيري مغلص هيو زبر رديتلنا بناتنا غنزابه كم ود بايتنا زرعنا يزب زلو اتا حدا كم تتلمده تم صعدو باندات زغورو خم نغيتاچو ጭራዶ ቢል ኻድም ስለዝደሊ ዝኻልኩ እኮ ፋይት ገይረ እብ ትግራይ ተዋዲቀ ተሓናኒቀ ስለዚ ጥጥሕ ባይታ አዲስ አበባ ከተመቻችሁለ የለኩም አው ዘለ ንብረተይ እውን ሰኪር ኮነሎ አነ እውን ብኽብሪ አቃውላ ክግበረለ የሎ ትግራይ ዓይነያ ዝብል መልእኽቲ አዲስ አበባ ይተሓደ ዝረአና ንሕና ማለት እዩ ተኻሊ ከዓ አውዚ ዘለው 50 መስርዕ ወይ ከዓ ጸለምት ባንዳታት نعنا مسيلهم ناي صلاه الخو سرحو 50 مسرع نولم نساتهم تا the last kick of a dying horse زبلنا يا وكلت خوينا مسل السرح سل زلو مورال نمهاوي تخالي من قد خا كون زغل مالتي ناي تادس مكورا سلازم بحفشاو تحسطو كاب كل مسرح زوص خم زخونه تግራይ ማእኸል ገይሩ ዘይሃወ መግለጽ እዩ ናው ትሕዝቶ ክንመጽእ ከለና ሓደ እንዳይሉ ጀነራል ታደሰ ከምቲ ዝራእኹሞ 50 ዓመት ተጋደለ ክበረለኒ ዝብል እዩ ኣብ ትግራይ ክኽበር ዘለዎ ሰብ ምስ ህዝቡ ክሳብ ዝወገነ ምስ መኸተኡ ክሳብ ዝወገነ ምስ ህልውና ህዝቢ ትግራይ ክሳብ ዝወገነ እዩ ኣነ ክሳብ ዝርደአኒ سبك خبر زلوون بعدمين بخيلون زي كونس كم تزلو زلهم بانصار حزب زلو تقداسنتن تحلقنتني بعد ما كان بخيلو خان يكونن كتمزن زلك نبارنت نحزب زيد حند حر كوينو نبارنت هيدلن نبارنت مس بهراو ربح حزب تግራይ ናይ ሰማዕታት ሕድሪ ኣኽቢርካ مس بهراو ربح حزب تግራይ شخيلك حسك زي تخيل نحر كوينكا نبارنت تخجبرلنا توانا حزب تساجردو أي تساجرني كم مرحن تجروا يتوكلني توانا خرز الله كون السوء عبي يوز بهال أي سرحن عبي بهال عبي سرح السرحيو هذا فلاسفة خمزولو عبي سرح حنبر عبي سبز بهال يلني يقول لذي عبي زجبرك عبي سرح خايو تاريخ أخلهم كم تفلتوا تناي مودعتها تاريخ ما تري قبريو ناي مودعتها تادس 5 عامات سيصنح 8 عامات سيصنح مودعته مس هز تግራይ ኮይንስ ወይስ ሓኽሊ ብልጽግና እዩ ዝኸውን ዘሎ እዩ ታ አጀንዳ ናይ ታደሰ ተጋድሎ ኸይዱ ኣብ መወዳእታው ሊጥ ዝኸውን ድሕር ኮይኑ ንሕና ከም ተጋሩ ንሓዝን ሓውና ስለ ዝኾነ ምንም ክንገብር ኣይንኽእልን ናይ ታደሰ ተጋድሎ መወዳእታው ሊጥ ክኸውን ባዕሊ ሓሪቦ ንሕና ይኮንና ተጋሩ ስልጣን ክህቦሞ ናብ ክብሪ ናብ ወንበር ኮበቀዩ ምራሕ ተባሂሉ ካብኡ ግን ናብ ግንባር ተጋሩ ክሸይን ድሕር ዝብል ኮይኑ ይቅርታ ንትቃል ከምኡ ይገብር ስለ ዘሎ መወዳእቱ ባዕሉ ኣበላሽዎ ኣሎ ሓላፍነት ዝወስድ እውን ባዕሊ እዩ ንሕና ተጋሩ ይኮንና ካው በኋላይ ደረጃ ዘልዕሎ ናይ ዓመጽ ጉዳይ እዩ aftu መግለጺ ህዝቢ ንዝመጽ ነገር ተዳሎ ዝብል ዋና ትሕዝቶ ክንሪኢ ከለና ንዓመጽ ተዳሎ እዩ ጻውዒት ተገበረ ማለት እዩ ሓደ ጽቡቕ ነገር ጀነራል ታደሰ ህዝቢ ዝበሃል ይውሉን ስነ ይውሉን ኩለን ኣስናኑ ሓደ በሓደ ብጥበብ መሊቆን እየን ኣብ ቃልሲ ኣብ ሰላሕታዊ ጽንተት እንሃለው ንሕና ከዓ ኣብ ሰላሕታዊ ጽሬት ናገስገስና ስለ ዝነበርና ማለት እዩ ተን ክነኽሳ ዝኽእላ ተን መኸተና ክንቅዛ ዝኽእላ ኣስናን
حدا وينا تتكا وينا نملق عين صنيح تግራይ ملي أصريا توصلنا لون كاوزي تلعليه ስለዚህ ተገበረ ጻውዒት ናይ ብርሃኑ ጁላን ናይ ዶክተር ብርሃን በላይ ተልእኮ እዩ ብፍሉይ ምስ ጀነራል ብርሃኑ ጁላን ምስ ዶክተር ብርሃን በላይ ከም ዝራኸብ ብዙሕ መረጋገጽ ኣሎ ብጣዕሚ ብዙሕ ማለት እዩ ካው ብቐጥታ ናብ ብርሃን በላይ ተፀዋዕነታት ዝኾነት ሓንቲ ውድ በላ ታሳሰይት ፍንጫል ናይ ቲፒኤልኤፍ ማለት እዩ ሕዚ ሓደ ሕወሓት እዩ ዘሎ ካው ሕወሓት ናብ ክልተ ምስ ተፈንጨለ ሓንቲ ፍንጫል ናብ ስምረትን ናብ ምንታይ ከም ዝኾነ ትፈልጥዋ ኢኹም ባዕሉ ምዝራብ የድልን ዛ ውድብ እዚኣ ኣብቲ ዕጥቃዊ ቃልሲ ዝመርሕ ዘሎ ናይ ለውጢ ሓይሊ ዝበሃል ኣዲስ ኣበባ ዝማእኸሉ ቤት ፅሕፈት ኣብኡ ኣባል ኣይኮነትን ዛ ውድብ እዚኣ ቀጥታ ምንባባ ምስ ጀነራል ታደሰ ምስ ተውሽጢ ሕወሓት ዘለዉ ናይ ፈፀምቲ ስራሕ ውሕዳት ብተወሳኺ ኣብ ማእኸላይ ኮሚቴ ዘለውን ኣብ ፖሊስ ኮሚሽን ኣብ ጫፍ መሪሕነት ዘለዉ ሰባትን እያ ምንባባ ማለት እዩ ቀኒ ተልእኾ ከዓ ናይ ስለላ መሓውር እዩ ፍሉይ ተልእኾ ካብ ቀዳማይ ሚኒስትር ቤት ፅሕፈት ካብ ዶክተር ብርሃን በላይ ይወሃባ ስለዚ ዝተወደቡ ሰባት ኣለዉ ገሊኦም ይፍለጡ እዮም ገሊኦም ከዓ ዘይፍለጡ ክኾኑ ይኽእሉ እዮም ኣብ ውሽጢ ማዕናጥና ማለት እዩ ነዚኦም ዘተሓውርዎም ቶም ጸለምቲ ባንዳታት እዮም ናይ ጸለምቲ ባንዳታት ኣቦ ወንበር ኮይኑ ዝሰርሕ ዘሎ ቸርማን ናይቶም ጸለምቲ ባንዳታት ብጣዕሚ ብዝሕዝን ጀነራል ታደሰ እዩ ስለዚ ዓመፅ ክፅዋዕ ከሎ ማእኸሉ ትግራይ ዘይኮነስ ትግራይ ዝሓለፈ ሕምስምስ ከይኣኽላ ካብ ሕምስምስ ክትወፅእ የብላን ሕንክርክር ኣቢለ ከሪአኩም እየ ዝብል ናይ 4 ኪሎ ተልእኾ ስለ ዘሎ እዩ ንሕና ልጓም የብልና ንታደሰ ንቋፀሩ እቲ ልጓም 4 ኪሎ እዩ ዘሎ ላዓትና ክንምልስ ዘለና ንብል ዘለና ንክብሪ ተጋሩ ስለ ዘይምጥን ንሰማዕታትና ስለ ዘይምጥን ተጋሩ ኢልና ሸይምናዮም ዘይተጋሩ ኮይኖም ስለ ተረኸቡ እዩ እዚ ሓደ ክስመረሉ ኣሎ ካብኡ ብልጽግና ዓመፅ ከም ዝደሊ ይፍለጥ እዩ ቶም ዓመፅ ዝመርሑ ሕዚ ያው ኣብ ሚድያ ክስታይ ምግባር ስለ ዘየድሊ ንጸላእ በትሪ ምቕባል ስለ ዝኾን ዝምልከቶ ኣካል ስለ ዝምልከቶ እቲ ሓደ ዝለዓል እንታይ እዩ ጀነራል ታደሰ እንታይ ይብሉ እዮም ጀነራላት ኣለዎ ናይ ግንባር ሓለፍቲ ምስ ኣለዉ እንታይ ደኸመይ ዶ ይበሃል እዩ ሰራዊትና ፍጹም ሓድነት ዘለዎ ኣብዚ ሕዚ ሰዓት ካብ ኩለን ትካላት ናይ ትግራይ ትዘተኣማምን ዋልታ ናይዚ ብሄር እዩ ህዚ ኣስ ዊ ስፒክ ላዕለዎት ኣመራርሓ ሰራዊትና ዘለዎም ምርድዳእ ኣብ ፖለቲካ ዘለና ከምኡ ምርዳእ ተዝህልወና እዚ ብሄር እዚ ቀደም ተሳጊሩስ ኣብ ቀርኒ ኣፍሪካ ቀላስ ኮይኑ መሃለዎ ህዚ ናይ ሓሳብ ስምረት ኣለዎም ናይ ሓድነት ስምረት ኣለዎም ሳርያ ማሪሃ ናይ ቀረባን ናይ ርሑቁን ጸላእቲ ከዓ ብትክክል ነፂሮም እዮም እዚ ሓደ ክነስምረሉ ኣለና ስለዚ ዝኾነ ጀነራል ምስታደሰለ እዩ ዝኾነ ግንባር ኣዛዝ ምስታደሰለ እዩ ተባሂሉ ሱማ እዩ ዝኾነ ግንባር ኣዛዝ ምስታደሰ እንተልዩ ትርጉም የብሉን ሱማ እዩ ዝዞ ሰብ የብሉን ከማይ ነባሪ ከተማ መቐለ እዩ ከማይ እዚ ሓደ ክፍለጥ ኣሎ ካብ ኪዳን ኣመነ ዝፍለ ስልጣን የብሉን ምስታደሰ ተጸግዐ ግንባር ኣዛዝ እንተልዩ የለን ተኣክቹዋል ዘሎ ዳታ የለን ግን እንተዝህልውን እሲ የዝብ ዘለኹ እንተዝህልውን እሲ ሱማ እዩ ናብ ሱማ ዝፅጋዕ ከዓ ባዕሉ እውን መወዳእትኡ ሱማ ኮይኑ ይቅፅል እዩ ሓደ ክነስምረሉ እንደሊ ማለት እዩ ካብኡ ዓመፅ ክህሉ እንድሕር ኮይኑ ኣብ ልዕሊ መኸተ ትግራይ ናይ ብልፅግና ተልእኾ ሒዝካ ዝግበር ዓመፅ ተይኮነስ ኣብ ልዕሊ ታደሰ ወረደን ኣብ ልዕሊ ጸለምቲ ባንዳታት ወይ ከዓ ሓምሻይ መስርዕ እምበር ኣብ ካሊእ ዓመፅ ኣይውላዕን እዚ 100% ርግፀኛ ኮይኑ እየ ዝዛረቡ ምክንያቱ ህዝቢ ትግራይ ዝሐሸ ንፅረት ተፈጢሩ እዩ እንታይ ዓለማ ንምስኻዕ ናይ ብልጽግና
ከምቶም ካልኦት ዓርታት ስለ ዘይፈረስና ኣብ ትሕቲ ግዜያዊ ምሕዳር ከም ጨው ስለ ዝሓቐቕና ስለ ዘይተበተና ነበረ ስለ ዘይኮናስ ዓመፅ ኩላዕ ክንዕምፅ ተኾይና ኣብ ልዕሊ ፖለቲካዊ ውድብ ታደሰ ወረደ እዩ ወይ ከዓ ብልጽግና እዩ ብልጽግና ናይ ታደሰ ወረደ ፖለቲካዊ ውድብ ወይ ከዓ ኣብ ሓራ መሬት ዘሎ ሓይሊ ኣብ ሓራ መሬት ዘሎ ሓይሊ መን ከም ዝወደቦ ንገሊኦም ናይቶም ጀጋን ጀነራላት ጠይቕዎም ተነጊርዎ ነጊሮም እዮም ምስ ጭውጤም ኣቕሪቦምሉ ህዝብና ሞራል ከይትንከፍ ኢና ሒዝናዮ ናብ ሓራ መሬት ገንዘብ ልኢኽካ ኢኻ ወዲብካ ኢኻ ጠጂቕካ ኢኻ ተባሂሉ እዩ ታደሰ ወረደ ፊዚካል በአካል እዩ ምሳና ዘሎ ብትግራይ ዘሎ እምበር ስነልቡኑ ስራሑ ምስ ሓራ መሬት ምስ ብርሃን ጅላ ምስ ብርሃን በላይ ምስ 4 ኪሎ እዩ ሳምባ ትግራይ ዘይኮነስ ሳምባ ብልጽግና እዩ ክስመረሉ ክኽእል ኣለዎ ስለዚ ክንዕምፅ እንድሕር ኮይና ኣብ ልዕሊ እዚኦም ኢና ክንዕምፅ ተጋሩ ናይ ታደሰ ደወል ሰሚዑ ዝዕምፅ ሰብ የለን ትግራዋይ ዝምጥኖን ዘይምጥኖን ይፈልጥ እዩ እንተጋሩ ዝምጥንን ዘይምጥንን ታሪክ بدنب نللي كاو حلفنا خالي نحسب زلنا حزبينا إلي إذا أمنانا نقحاتي متصليو أب تقرأي كله تام عراري وكله صباح لنا يكون كذب زلوا نقالس كلنا تزتعملنا دوزي أبز درجة زي ودينا ويتخلينا مريحنا تزهلو أبز درجة زي أي مخنا نقرقن نزين الصوت اللي مسرح خاليو مليات هذا اللي تقرأي متفق نيسأل إلى عات مخان كع خالي زرباي كاوت عمس نمكسال جنزب ينسنس كم زلوا معك بيلنا تينسنس كم زلوا نفلتنا كله نفلتيو نظام جنزب تقبل زلوا حواتنا جنزب تقبلوا نقرقن بلسقنا نمدفع تتقبلوا تجنزب جنزبنا يو عين بلسقنا نمدفع تتقبلوا تجنزب هاد حز الدربية أمان جنزب استخونس جزع استخون نالعلنا نايبلتقنا عدمن محصارين هان تكملها ስለዚህ ዝመጽ ገንዘብ محسامه يدلن አታው ምግባር አቀባበልካ ገልቢጥካ ናብ ብልጽግና እዩ ኣብ ሸውዓተ ሕጉም ወግ ተኽልሸው ዚኒኻ ነርካ ኢኻ ካባይ ብዝገረደፍት ቅድሚት ታሽሙ ነርካ ኩላትና ተዓዚብና የና ኣው ሸውዓተ ሕጉም እዚ ከቢድ 150 ትመድፈዕ ስለ ዘይነበረ ሽዑ እስማረኹ ተጋርልታ ገይሮም ተወዲዮም ስለ ዝጸንሑ ቀጥታ ቀይሮማ ናብ ጸላ ማለት እዩ منزعهم نابصل أتيم زورور ونيرهم تم جاكانو مالتي مارش زقيرو تمنا علم زفنقلو جاكانو ناي تدي افتقادلتي هزون تمارش تا مدفع تمنت إلى استغيرت أبزنا يبلتقنا ساريها ماريهون كنمصال لنا بيست براكتيسيا يخبل دلي كاو سالساي زلعلو جنرال تادسه نا أمريكان فرنساين رخيو يمي مس فرنجي رخبه فرحوني فرحوني على ما وركب لنيو سدت لكم تجزو زبليو فريها فرنجي أبتقرأي لنا فريها زجاج بهري زلوا فريها أملاخ يزلنا نحنا ابنتنا بزي قدس سلازي جنرال تحدث فرنجي سجديو يملخيو ناتهم إلا أخيو ناتهم الصارحي مالت تقرأيون ساتهم كم تخلو كسم بديه يكونن تقرأي نعتم ده خنبنا كوا قيتوهم أو كل عودة جنبارات أباريروا ما فينش أمسيرو بحتوي زي تجزأ بناس أنا زي الدرادر قويتها نبص زخون هزبيو لذي جنرال تحدث نوعلي واردو هزبنا حنت عباي كبر انتلياتو بخبر زي واجه بناس أنا زي واجه تري هزبي كوانا اللي زخيد هزب مخاني ولا ببزح فتنا تعجبوا كاودمق سلطانه كاب سوبر باور ناي عالمنا جزاتو نتقنس ناوز درجه زي ولا يبصح 100 شح تعرفنا ون بمنتنا زين درادر بهلوننا زين واجه بنصانتنا نبيرنا بنصانتنا خنموت ندل هزم مخناي زي نظام جنرال من غير يدلن بعلمو نفتو حزن ساعتهم تقاليشهم يوم نو خبره لنا أي كمان قد أجلس أنت لهم نحزن سلسلة فريها فرنجز بال أبتقرأي صراحة نو زين نمعجبت مالي
حواريتان زي والله تمالي هذا جنرال ناي أمريكا مصيو تمال مالتي أبي أنت عايز جبر وين تي أمبسادرني أمريكا ماسينجا مسند جيتها أو الكل تعليقه هاي الكورابت زخنة سب في تاريخ أمريكا خم عندها أمبسادر ترى أي فلتن هاي الكورابت كل سوي يتفلتو أبي أحمد وين الأخ أمريكا خمس لنا تهال خنفرح كنسنبت تمام شيء مسرع خا بقاتون سوات علم خيت قلبتنا ناولو تجراي نخو ناو طفات نخمر حوا ناو قلو لا كتاتو فاح ختبل عالم خقلبتنا إنا والكا تتنقل زي كل سو تردي ويو ناو تجراي زخونة فرنجين حرمصي خمدم بس كبال زلو مغنياتو بروتوريا خط حس كله بتشو قيبلن بجت حزب تجراي بيدون ندو قبل كله بتشو قيبلن مدحايت كلنا بتشو زوال هاجر يلن صباحون مسكر زبنا يلن بروتوريا أبي أحمد حسوي زود زخونة فرنجين نصبيا نجار يلن كواتهم حزب تجراي شدشت عمت مول أبكين ده تدرب يلو زون سوازياتهم نخلهم يكون زبزلو انتم حد يزبزلو تزمصوا وعل نمتع على ما هم زخونه نفلطينا زنقح ولدو يزلو يخبل دليه سلازي تتمال مصيد نور جنرال ابي احمد يلي هو ولا عدو انت لاكو انا زغد سنا يكون زي عد تغاريو صبوريني لا لاويو واغاينا خفينا له من مصيو زي عندرن بحتاويت نصنتا زاوجت كلل ወይ ከዓ ህዝቢ ኣብ ኢትዮጵያ ግዛኣታ ዝወነነት ወላ ተቆራረሰ ይኹን ታዘላ ካልኦት ኢትዮጵያውያን ዝቆንሉ ከምዚ ዓይነት ጅግንነት ዓለም እውን ብዓለማ ዝተገረመትሉ ትግራይን ጥራሕ እዩ ስለዚ ትዝመፀ ጀነራል ናይ ታደሰ ወረደ ናይ ፈረንጅ ሓኽለለኒው ኣሜሪካውን ከምዚ ኢላላ ታይዶ ከመይዶ እዚ ንመዋል ህፃናት ከይዲ ነገር እዚ ንህፃናት እምበር ንዓና እንተጋሩ ኣይእምንን እዩ ሓደ ክስመረሉ ዘሎ ፈሪሃ ፈረንጅ ዝበሃል የለን እዩ ካሊእ ስለ ፓርቲታት ይዛረቡ ነይሮም ጀነራል ታደሰ መግለፂኦም ስለ ውድባት ብጣዕሚ ዝሕዝን ስለ ናይ ሓሳብ ብዙሕነት ተሓደ ጽቡቕነቱ ቶም ናብ ብልጽግና ዝኸዱ ሓኽሊ ብልጽግና ዝኾኑ ተጋሩን ኣውዚ ዘለናን ኩላትና ብዘይፈላ ኢና ንታደሰ ኾኒና እዩ ከምቲ ዝረኣኹሞ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣነ ከም ዝረኣኽዎ ብዘይካ ክልተ ሰብ ንታደሰ ደጊፉ ዝፀሓፈ ሰብ ይፈልጥን ኩሎም ቶም ናብ ብልጽግና ዝኸዱ እውን ኣብ መሬት ከዓ ዘገደደ እዩ ሰራዊትና ሕድሕድ ኣርሚ እንታይ ትወስነላ ሕድሕድ ተጋዳላይ እንታይ ርኢ ተሂቡ ኣብ ህልኽ እዩ ዘሎ ከም ሓዊ ዘቃፅል ህልኽ እዩ ዘሎ በቲ ናይ ታደሰ ካይዳ ኣይኮነን ናይ ታደሰ ፃውዒት መሰረት ገይሩ ዝንቀሳቐስ ማለት እዩ ስለዚ ንፓርቲታት ሓንቲ መዓልቲ ተዛሪቡና ኣይፈልጥን ሓንቲ መዓልቲ ንውድባት ሓንቲ መዓልቲ ኣኪቦ ይፈልጥን እዚ ሰብ እዚ ብንጌታቸው ረዳ ሪላቲቭሊ ዋላ ሲምቦሊክ ይኹን ንይምሰል ዋላ ይኹን ኣብ ውሽጢ ህወሓት ንዝነበረ ናይ ስልጣን ርግሕ ንምስኻዕ ዋላ ይኹን ናይ ይምሰል ምስ ውድባት ምእካውን ምዝራብን ነይሩ እዩ ኣብ ታደሰ እቲ ናይ ይምሰል እውን የለን ስለዚ ሕዚ ንዓመፅ ክደለየና ከሎ እዩ ብናትና ጉልበት ናይ ታደሰ ስልጣን ክድልል ዝድለ ዘሎ ታደሰ ጥራሕ ድዮም ሕሳብ ዝኽእል ንሕና ምሕሳብ ኣይንኽእልን ናይ ታደሰ ኣእምሮ እኮ ድፋይን ተገይሩ ናብ ሜዳ እኮ ሰጢሕናዮ እኮ ከመይ ዝሓስብ እንታይ እዩ ዝገብር ገና እንተይ ዝጀመረ እኮ እዩ ታደሰ እንታይ ከም ዝገብር ዝፍለጥ ናይ ታደሰ ውቃበታት ድፋይን ኮይኖም ዝሓደሩ እዮም ኣብ ካሊእ ፀወታ ኢና ዘለና ሕዚ
ስለዚህ ንሕና ውድባት ብናይ ጀነራል ታደሰ ናይ ሓሳብ ብዙሕነት ትግራይ ናይ ሕወሓት ጥራሕ ኣይኮነትን ወናይ ሕወሓት ጥራሕ ኣይኮነትን ናይ ሕወሓት ጥራሕ ክትከውን ዝገበርካያ ባዕልኻ ኢኻ ወዲ ሓውበይ ትፈልጥዎ ኢኹም ግዜያዊ ምሕዳር ገና ክጣያሽ ከሎ ሓዋፍ ንጎረ እናበልና ክነብል ከለና ከመይ ገይሩ ብሓታይነት ገይሩ ንወይኑ ከመይ ከም ዘጣያሽ ትፈልጥ ድሓር ክመፀ እየ ታደሰ ናይ ምዝራብ ሞራል የብሉን ስለ ውድባት ስለ ዲሞክራሲ አጀንዳ የብሉን ስለ ልምዓት አጀንዳ የብሉን ኣብ ርእሲ ታደሰ የለን ናይ ታደሰ ዋና ተልእኾ ስልጣን ዝደልየሉ እንታይ ምዃኑ ትፈልጡ ኩሉ ሰብ ይፈልጦ እዩ እንታይ እናገበረ ከም ዝውዕል ስለ ዝፍለጥ ማለት እዩ መሬት እንታይ ኮይኑ ማዕድን እንታይ ኮይኑ ሓፂን መፂን እንታይ ኮይኑ ንህዝብና ይነግሮን ኩለና ዘመነ ትሕቲ ዘመነ ጀነራል ታደሰ እየን ከምኡ ኮይነን ከመይ መሬት ይችውቸበሎ ኩላትና ንሪኦ ኣለና ስለዚ ናይ ታደሰ ወረደ ናይ ዓመት ፃውዒት ንምስኻዕ ሓኽለ ታደሰ ንምዃን ከይዱ ከዓ ናይ ታደሰ ውድብ ኣብ ቅንነት ብልፅግና ናታ ተልእኾ ንምፍፃም ተባሂሉ ንታደሰ ዝሰምዕ እዝኒ የብልናን እዝና ራዕቶ ደፊን እዩ ብፍላይ ንታደሰ ክንርኢ ከለና ማለት እዩ ስለዚ ንሕና ክንዕምፅ እንድሕር ኮይና ከምቲ ዓንተ ዘልክዎ ኣብ ልዕሊ ታደሰን ውድቡ ብልፅግና እንተዘይኮይኑ ንታደሰ ናይ ታደሰ ፃውዒት መሰረት ገና ንዕጅቦ ከም ዘይኮነ ከስምረሉ ይደሊ ብሓምሻይ ደረጃ እንታይ ኢሉ ጀነራል ታደሰ መግለፂኡ ዘይትውድኦ ውግእ ኣይትጅምርን እዩ ዘይትውድኦ ውግእ ኣይትጅምርን ተሓሳብ ሎጂካል እዩ ትክክል እዩ ብሚሊተሪ ሳይንስ እውን ከምኡ እዩ ሓደ ክነስምረሉ ዘለና ትግራይ ምስ ታደሰ ጀሚራ ትውድኦ ውግእ ድሕረ ዝኽሉ የብሉን ናይ ቅድሚ ሕዚ እውን ኣኽሲሩና እዩ ዝቀደመ ኣድጌ ጥፍለይ እዩ ገበር ዝቀደመ ኣድጌ ጥፍለይ ናይ ታደሰ ናይ ጀነራል ታደሰ ወረደ መሪሕነት ብዙሕ ክሳራ ኣብፅሒልና ስለዚ ትክክል እዩ ዘይንውድኦ ውግእ ምስ ታደሰ ኮይና ኣይንጅምርን ምክንያቱ ዓቕምታትና ዝበተነ ኣካይዳ ሓደ በይኑ ዋላ እንተዘይኮነ ሓደ ትዋና ናይ ላየን ሸር ዝወስድን ጀነራል ታደሰ እዩ እዚ ህዝቢ ትግራይ ፈልጦ እዩ ቆሲሉሉ ዋጋ ከፊሉ ህዝቢ ትግራይ ኣካይዳ ናይ ጀነራል ታደሰን መሰልቱን ማለት እዩ ምስ ጀነራል ታደሰን መሰልቱን ወይ ከዓ ምስ ፀለምቲ ባንዳታት ኮይና ውግእ እንተጀሚርና ንሕና ከም ተጋሩ ቃልስና ብዘይረኽባ ዝሓዩ ጠፋእቲ ኢና ንውድኦ ውግእ እውን የለን ንድሕሪት ክንምለስ ኢና ከምታ ዝመለሳ ከምታ ናይ ፀለምቲ እውን ዓወት ዘይኮነስ ምስ ብልፅግና ተዘራሪብታ ናይ ፀለምቲ ውግእ እዚ ምስ ጭብጢ እዩ ንህዝቢ ሞራል እዮም የምፅኡ ኢሎም ሒዞሞ እቶም ወታደራዊ ሓለፍቲ ካብ ብልፅግና ፕሮጀክት ተቐቢሉ ናይ ፀለምቲ ውግእ ባዕሉ ጀሚሩ ባዕሉ ክትባላሸ ገይሩ ሞራል ህዝቢ ትግራይ ተንኪፉ ናብ ግንባርና ሸይኑ እንብል ዘለና እዚ ንወዲ እዚ ስለ ንፈልጥ እዩ ገለገሊኡ እውን ኣብ ሚድያ ብዙሕ ይተዛረብና ስለዚ ምስ ታደሰ ሰላማዊ ፍትሕ እምበር ካሊእ ውራይ ዝተረፈና የለን ካሊእ ዝተረፈና ከዓ ናይ ተሓታትነት ጉዳይ እዩ ያው ተኸታቲልኩም ትኾኑ ኢኹም ናይ ሚድያ ሰባት ስለ ዝኾንኩም ዶክተር ሚልከሳ በዓል ስልጣን ናይ ብልፅግና ዝነበረ እዩ ሕዚ ደገ እዩ ዘሎ ጀነራል ታደሰ ምስ ብርሃኑ ጁላ ኣብቲ እዋን ውግእ ይራኸብ ነይሩ እዩ ኢሉ እዩ ኩላትና ሰሚዕናዮ ተገሪምና ኢና ኣነ ኣይተገረምኩን ግን ተኻሊእ ተገሪሙ እዩ ምክንያቱ ቅድሚ ጀነራል ታደሰ ቅድሚ ናብ ስልጣን ምድያው እንታይ ንብሎም ነርና ባዕልና ንፈልጥ ኢና ሰባት እውን ክንፀርሕ ንኽእል ኢና መን እንታይ ከም ዝበለና ትግራይ ንምቕታል እዩ ክድይብ ትግራይ ናይ ምቕታል ዓላማ እንድሕረልኩም ክተደይዎ ኢኹም ተዘይኮይኑ ክድይበ የብሉን እዚ ስለ ዝኾነ ኢልና ሽዑ ተዛሪብና ኢና እቶም ሽዑ ዝነገርናዮም ሰባት ይቅርታ እውን የብሉና እቲ ብጣዕሚ ዘሕዝን ማለት እዩ ሕዚ ከዓ ነቲ መኸተ ክንብል እዞም ሰባት እዚኣቶም ኣብቲ ተሰላለፋ ኣብቲ ናይ መኸተ ስለ ዘለዎ ህዚ ሱቅ ክንብል ኢና ሚድያ ዋጋ ግን ኣኽፊሎምና እዮም ንታደሰ ብምድያ ሓደ ዓመት ንህዝቢ ትግራይ ኣብ ህልውን ሓደጋን ዘሎ ህዝቢ ከቢድ እዩ ስለዚ ዶክተር ሚልኬሳ ከም ዝበልዎ ጀነራል ታደሰ ምስ ጀነራል ብርሃኑ ጁላ ኣብ እዋን ውግእ እውን ይራኸቡ ነይሮም
ስለዚ ምዞም ሓውና እዚኦም ንጅምሮን ንውድኦን ውግእ የለን ክገልጹልና ጥራሕዮም ዘለዎም እዚ ከስምረሉ ይደሊ ማለት እዩ ካብኡ እንታይ ኢሎም ጀነራል ታደሰ መግለፂኦም ኣነ ጌታቸው ረዳ ኣይኮንኩን ካብ ትግራይ ንቕንቀ ይብልን እዩ ወሓቆም እንታይ ደልና ኢና እንታይ ኢና ኢልና ከም ባይቶና ጸለምቲ ባንዳታት ካብ ትግራይ ኣይንቕነቑን ኣይገልጹን ምስ ጻዓዱ ባንዳታት ክወዳደሩ ከለዉ ጻዓዱ ባንዳታት ሪላቲቭሊ ቅኑዓት እዮም ኣየምስሉን ቀዋሞም ብግልፂ ሒዞም እዮም ንሕና ምስ ብልጽግና ኮይና ኢና እንዋጋእ ዝብሉ ኣየታልሉን ብሓደ ገጽ ንጌታቸው ረዳ ክምስገኑ ኣለዎ ስለዚ የምሰሉ ከም ታደሰ እቶም ኣብ ትግራይ ዘለዉ ሓምሻይ መስርዕ እቶም ጸለምቲ ባንዳታት ግን መኸተና ንምንቃዝ ዓቕምታትና ንምብታን ትግራይ ህልውና ንምርጋጽ ምድላው ከይትገብር ምምካንን ምኽሻፍን ንድሕሪት ምምላስን ምስ ብልጽግና ምንባብን ስለ ዝኾነ ካብ ትግራይ ይለቁን ፍሉይ ተልእኮ ኣለዎም ጎይታኦም እውን ኣይፈቕደሎምን ኮይልና ትዝልእኾም ዘሎ ጎይታኦም ኣይፈቕደሎምን ምክንያቱ ከም ጻዕዳ ባንዳታት ክዋስኡ ኣይፍቀደሎምን ንሱ ናይ ጻዕዳ ባንዳ ተልእኮ እዩ ናይ ጸሊም ባንዳ ከም ታደሰ ዝገብራ ዘሎ እዩ ጽቡቕነቱ ግን ቶም ናይ ብልጽግና እውን ይሕግዙን ኣለዉ ቶም ከም ዶክተር ሚልኬሳ ዝበሉ ማለት እዩ በዓል ስልጣን እዩ ምሳና ርክብ ነይርዎ ይብል ኣሎ ኪዳን ኣመነ ይኮነን ከምኡ ዝብል ዘሎ ናይ ብልጽግና ሽሙኛ እዩ ዝብል ዘሎ ይርዳእና ኣሎ ዶ ብምንታይ ቋንቋ ከም ንዛረቡ ይኸብደና እዩ ባይዘወይ ኣብተን ናይ ገጠር ኣደታት ትግራይ እዮም ዝጭክኑ ዘለዉ እዚኣቶም ተጋርድዮም ክሳብ ዝብል ሕቶ የልዕለና ማለት እዩ ሓደ ሓደ ግዜ ይገርመና እዩ ብጣዕሚ እዩ ዝገርመና ከምዚ ዝበለ ጭካነ ተረኣዩ ይፈልጥን ምስ ሓደ ሓው ተሃላሊኹ ምስ 10 ግዛዕ ሚልዮን ትግራዋይ ናብ ገደል ዘእቱ ስራሕ ይሰርሕ እዚ ንታደሰ ጥራሕ ይኩን ዝዛረብ ዘለኹ እቶም ጸለምቲ ባንዳታት እዩ ዝብል ዘለኹ ስለዚ ጸሊም ባንዳ መኸተና እንተየንቀዘ ካብ ሰሜን ሸዋ እንተይመለሰ ህዝቡ እውን ኣይገልስን ከም ዘይትገልስ ንፈልጥ ኢና ካብ ህዝ እንድሓር ንኣኽ ሓዚሉ ዝቐጽል ግን ንሱ ኢና ክንቃለስ ኢና ንዘልና ዋላ መኸተ ሰላልፎ ኣምሳና ይኹን ስለዚ ንቕንቕ ከም ዘይትብል ንፈልጥ ኢና ካብኡ መወዳእቱ ሓቢርና ንሪኦ እዩ ካብኡ ብዛዕባ በጀት ተልዒሎም እዮም ጀነራል ታደሰ ሓንቶ ጠቒሰ እየ ቀዳም ክድቀቕ ኢዶ ከምዚ ዶ እንታይ ዶ ከመይ ዶ ይብሉ ነይሮም ኣብኡ ምስ ብልጽግና እዮም ይዘራርቡ ንሕና በጀት ተምፁልና ይበልና እዮም በጀት ከም ዘየምፁልና እውን ንፈልጥ ኢና መድሓኒት ከም ዘየምፁልና ንፈልጥ ኢና ንመምሃራና ቀለብ ከም ዘየምፁ ንፈልጥ ኢና ሓኻይምና ኣብ ዘመነ ጀነራል ታደሰ መድሓኒት ከም ዘይረኽቡ ንፈልጥ ኢና ኣብ ዘመነ ጀነራል ታደሰ በጀት ኣይኮነን ተፈናቀልቲ ከም ዘይምለሱ ግዛኣትና ከም ዘይምለስ ንፈልጥ ኢና ብልጽግና ብግልፂ ኣብ ድሕሪ መጋረጃ ትግራይ ማእኸል ውግእ ዘይትኾን ድሕር ኮይና ኣይተሓባብርን እዩ ዘሎ ማእኸል ውግእ ዘይትኾን ተኮይና እንታይ ማለት እዩ ህዝቢ ትግራይ ምስ ኣምሓራ ኣብ ምባእስ እንድሕር ዘይትሕግሱን ኮይንኩም ንፋኖ እንድሕር ዘይተዋቅዑን ኮይንኩም ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ድሙነን ጨዋን ኮይኑ ዘይቅፅል እንድሕር ኮይኑ ኣይተሓባበረኩም በጀት ኣይኮነን ካልኣይ ጆኖሳይድ ክፍፅመልኩም እየ ዓቕሚ ክሳብ ዝረኸብኩ እዩ ዝብል ዘሎ ብልጽግና ስለዚ በጀት ታደሰ ወረደ ኣይተቋረፀን በጀት ህዝቢ ትግራይ ግን ተቋሪፁ እዩ ምክንያቱ ተዓመፅ ንምውላዕ ብትልምና ከይንኸይድ ንድሕሪት ክንደይ ገንዘብና ነስነስ እንድሕሪት ይምልስና ከም ዘለዎ ስለንፈልጥ እዩ ካሊእ ስለ ኣፈፃፅማ ሪፖርት ዝበልዎ ጀነራል ታደሰ ነተን ቢሮታት ሸዊዶሞን እዮም ንሕና ዘራሪብና ኢና ትማሊ ንክልተ ሰለስተ ቢሮ ሓለፍቲ ናይ ምርካብ ዕድል ነይርና ኣነ ባዕለይ ተሓቂ ክንፈልጦ ስለ ዘለና እቶም ናይ ቢሮ ሓለፍቲ ዝበልዎ ናብ ኣዲስ ኣበባ ዝኸይድ ሪፖርት ኣይተጠየቕናን ሸዊድና እዩ ናይ ስራሕ ሪፖርት ኣቕርቡለይ ጥራሕ ኢልና ገምጋም እውን ኣይተኻየደን ሪፖርት ከም ትፈልጥዎ ገምጋም ኣካየድካ እዩ ሓደ ናይ ቢሮ ሓላፊ ምስ ኣቕረበስ ገምጋም ይካየድ እዩ ከምኡ ዓይነት ገምጋም እውን ኣይተኻየደን ይቅርታ ሰዓል ሒዙና ኣሎ ስለዚ ናብ ትግራይ እውን ሪፖርት ያቅርበን ናብ ብልጽግና ጥራሕይ ሪፖርት ኣቕሪቡ ጀነራል ታደሰ ናብ ጎይታኡ ማለት እዩ ንሕና ከም ዘረጋገፅናዮ ናይ ቶም ናይ መኸተ ሓይሊ ቶም 9 ሰባት ኣኸባ ነይርዎም
أخوا قطر حزم من هالو مسيء أبراهام بلا يدوي لي برهان جلا كمزيل نتواهيلو كيدو بعلون تمجلس إن سن سات زوادة مجلس إندينير ስለዚህ እቲ ድራማ ተፈጻጽማ ሪፖርት ተባሃለውን ኣብ ትግራይ ዝተሓበ ልምዓት ኣሎ ተባሂሉ ተሰርሐ ንዛ ተሓበ ልምዓት ትብል ናይ ብልጽግና ፕሮፓጋንዳ መግለጽ ከውጽእ ሞራል የብሉን ጀነራል ታደሰ ናይ ኢትዮጵያ ብሔራዊ ኮሚሽን ትግራይ መኺራ ክበሃል ከሎ ሓንቲ መግለጽ የውጽእን ጀነራል ታደሰ ምክንያቱ ተልእኮ ንሱ ስለ ዘይኮነ ከም ትግራይ ኮይኑ ኣይኮነን ዝሓስብ ዘሎ ከም ብልጽግና ኮይኑ ዝሓስብ أوزي تنايم خط حيل قبيل سلازلو مدروي تطري سلازلو نابكالي معرفة تساقير سلازلو جن أي زارمان سلازي إتو ريبورت خقبر كله قال سمعتها وارديو نتقرأ وارديو ناب أصنع حيلي سجيديو نا كل تجربة كم زحفرون الراجس ناينا نبصنا تخيلوا ريبورت زجبر مقعة نصنا مرحوم كندي أشحات كندي عصرت أشحات ملامل تسويهم كم زي عينة حلينا يوم imagine ميت هتعال استفاء أي مثلا أفتك أولون ريخ ما يوم في body language ريخ ما يوم ناين برهان جلا نتقرأ وكيلو أي كذا نبر نتقرأ تزوج كل شيء كم يوم تريد غيرهم ريهم مرة زوارديو زي قداي يكون الجنرال تادسة لا كرسيتشين تحركين كا قداي كا يكون كاو بلسقنا بدم تدالع قدم صمن قدم ريبورت قدم ريبورت بوزح ساخيو فعفا حبي الواين نتقرأ تأميلهم كنوا قصيبلنان صبغ صريحة صبغ خير كان والله إلهم يوم تدالي يوم مسيم زي سعادة حكي إذا نقولكم زلوا بفولي كاب بلعتهم زوج أنا يحبري تايو بفولي سقطكم ميلاتات فولي قلم حتى تقولوا نا بلسقنا تدالي أصنيها immediate لكن شو ماينا بيننا بناي مولنجا نا أين وقصن راح تازوق قصوه تا سمعنا يا ناي شعب ما عنده غير كيا تجري زولي نسوز خالك وغيره تزربه تزهو ملسي كاو خمزن وخلوغن كابني جيتاچون لعلي أعريهم زحقوا سمي مغنيات استملس مريت يلن استملس تفناقل يلن عاوز زمن تادسه تدي اف نتاي كوينو بوليتيكا وحدتنا تاي كوينو حزبنا كل فلطي كالي ناي كل لما راح توهيلو بين غيدو لمنتاي بين زغيد كم تنسزو ولا زي كونس ملا صونتو كاب صقر رؤسو كساب صفر أجرو بلصقنا سلازخونه سلازي مجلس يوم بزود درجة زي كنقلت أنا خلينا كالي كم ود بايتنا نقرأ وعيد حتى نتكرر قص اللوي جنرال تادسة نفس السلطان زي كونس نحقي قرب زلو ناب حق جنبر ناب سلطان قرب يقولون جنرال تادسة جنرال تادسة أب تكراي تقول حدا كبني يايو أب تكراي كم تفلتوه سلطان بزي تحتات نتيو سلطان زو هواكا بزي تحتات نتي كوازن دعرزي كوك علوين أنا نزلنا ثم جوانات نتاعهم كزر درامي انت يوم جوانات جنرال تادسة حزب تግራይ سعراي حزبي فنقلاي حزبي مكيت السعر زعوت حزبي مننته وحز تاريخ زري
أب كل تشحن 13 9,000 مستستافو مالتي تم ريل تواقعتي 5,800 فولي حيلي حيزا خطرف تقراي زقبرة كواعتهم حدا جنرال تادسي بفولي جنرال حلفهم ويك عاشنتو إني جنرال هايل سلاسي قرماي ودن بيتي نا انتليجنس سواتون إن صقابران وزو ترفه إن كوارتر لعلي 300,000 سراويت يلي نايلهم أبكيد إنهالو تحمشاي مسرع تتأجي مصيف شعو هزو تقرايك فلطة زلو بدن بينا نصنع زلنا مغنيات 1 مليون هزبينا واقع خفينا له بزي مغنيات يكون أنت 9,000 سراويت حزنا تعرف تصبينا هزو تقرايك كم دي تأثيريو كوكع تغير بفلان تمطلن تبانتات شعيو مجمريا انت تقرايو قياما شعو وانا حلاف زنبر نسيو ناين كوارتر تفلطوا ياهم تاي كم تغبره ناين سعره ناين جنرال غزا انت كم تغبره تفلطوا ياهم اب كل محرا مستغراوي مسحونا ين واغان زول زنورو امرارحا تاي كم تغبره تفلطوا ياهم እናተና ወብካ ይስራሕ ነይሩ ስለዚህ ትግራዋይ ዝለዓለ ንቕሓት ኩንን ኣለዎ ንብል ዘለና እዙይ ዓፂድናዮ ዘለና መሰረት ኣለዎ ኣብዚ መሰረት ምንፃፍን መምራሕን ናይ ኣንበሳ ብፅሒት ኣለዎ እዞም ጀነራል እዚኦም ማለት እዩ መራሒ ፀለምቲ ባንዳታት ኮይኑ ህዝቢ ትግራይ ልዕሊ 300,000 ሰራዊት የድልይ ክበሃል ከሎ 5,800 ፍሉይ ሓይሊ ሒዙ ተጨቢጡ ፀኒሕ ማለት እዩ በይነ ይኮነን ትውድብ ባዕለ ኣሎ ኣብ ትውድብ ዘሎ ድራማ እውን ካልእ ግዜ ክንመፀ ኢና ብዙሕ ነገር እዩ ዘሎ ካብኡ ዓንቶ ዝጠቐስኩ ኣሎ ካልኣይ ደረጃ ካልኣይ ገበንታ እዩ ኣብቲ እዋን ውግእ ምስ ፀላእቲ ይሰርሕ ነይሩ ይራኸብ ነይሩ ዓንቶ ጠቒሰየ ዶክተር ሚልኬሳ ጠቒሶም ኣለዉ እሶም እዚ ግልፂ ገይሮም ኣለዉ ስለዚ ብክሕደት ክክሰስ ኣለዎ ሓደ ክስመረሉ ዘለዎ እዩ ብሳልሳይ ደረጃ ጅግና ሰራዊት ትግራይ ኣብ ውግእ ኣብ ዝሞቐ ውግእ እናሃለየ ሓላፍነቱ ክንዲ ዝዋፃእ ካርታ እዩ ዝጫወት ጀነራል ታደሰ እዚ ኩሉ ሰብ ይፈልጦ እዩ ኣብ ሶሻል ሚድያ ተቐሊድሉ እዩ ወፂ እዩ ሓድሽ ነገር ክዛረብ ዘለኹ ደም እናፈሰሰ ዋጋ እናተኸፈለ ካርታ ዝጫወት ጀነራል ኣብ ዓለም የለን ብጣዕሚ ዝሕዝን ሕሰቦ ታብ ገጠር ዘላዶ ንትውላዳ ከመይ ገይራ ከም ተዕብዮ መዓንጣ ኣሲራ ከመይ ከም ተዕብዮ ብዋዛ ከመይ ከም ዝጠፍአ ማለት እዩ ትውግእ ዝተበላሸወ ጠቒሰዮ ብዙሕ ግዜ እቶም ፈረንጂ 7 ግዜ ህዝቢ ትግራይ ስዒሩ ኢሎም ነጊሮምና እዮም ሰባት ኣይቀረውን ሜንሽን ጌርና ንፈልጥ ኢና ስና 7 ግዜ ጅግንነት ሰዓራይነት ብዘይሮ ተባዝሐ ብናይነ ጀነራል ታደሰን መሰልቱን እዩ በይነ ይኮነን ኣለዉ 50 መስርዕ ህዝቡን ኣለዉ ዋላ ተነቂሕሎም ተኾነ ዋላ ክትትል ዋላ እንተሃለዉ ኣብ ዝሐሸ ደረጃ ዋላ እንተሃለና እናፀረና ዋላ ንኸይድ ተሃለና እና ጀነራል ታደሰና መርሕዎ እዩ ካብ ሰሜን ሸዋ ተመሊስና ዝብል እዩ ሓደ ብራብዓይ ደረጃ ኣብ ናይሮቢ ኬንያ ከይዶም ዝገበርዎ እዩ ኣብ ናይሮቢ ኬንያ ምስ ብርሃኑ ጁላ ምስ ቁጥሪ ሓደ ፈታዊኦም ትኽነፍሶም ምስ ጀነራል ብርሃኑ ጁላ ናይ ምርኻብ ዕድል ብምርካብ እቲ ቤት ምክሪ ክፈርስ ኣብዚ እውን ኣሎ በይነ ይኮነን ጀነራል ታደሰ ጥራሕ ኣይኮነን ኣብ ህዘብ ኣብ ሕወሓት መሪሕነት ኣሎ እዚ እውን ተሓባበረ እቲ ቤት ምክሪ ክፈርስ ኣብይ ኣሕመድ በይኑ ስልጣን ክሸዩ በይኑ ክልተ ኣው ዝነበረ ቶም ክልተ ውዕል ፕሪቶሪያ ከም ትፈልጥዎ ዓለም ለኻ ውዕል እንድዩ ትግራይ ካብ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ወፂያ ብዓለም ለኸ ውዕል ጥራሕ ምስ ኢትዮጵያ ትራኸብ ካብ ናይ ዓለም ለኸ ውዕል ናብ ኩርኩዒት ኣብይ ኣሕመድ ክወርድ ምንታ ኣብይ ኣሕመድ ፒክ እናገበረ ክሸይም ከውርድ ማለት እዩ ከይተኣትውና ጣልቃ ተባሂሉ እዚ ዘስተኻኸለ ጀነራል ታደሰ እዩ ጣልቃ ከይተኣትውና ንሕና ባዕልና ክንውድኦ ኢና እዚኣ ዝመርሓ ጀነራል ታደሰ ይበሃል በይነ ይኮነን ኢለ ስለዚ ቤት ምክሪ ብምፍራስ ውዕል ፕሪቶሪያ ካብ ኣደራዳሪ ኢድ ካብ ሳሳይ ኣካል ናብ 4 ኪሎ ዘሕቆፈ ሓውና እዩ ሓምሻይ ኣብ ምጥያሽ ግዜያዊ ምሕዳር ዝሰርሖ ገበን እዩ
جزاهم محدار كتاعش كله وانا قلاسي أكاو نايتي مسرات كوميتي جنرال تادسيو هم تفلتوه زخونة ودب كي تسقع ناي تقراي الهيكان كي يكو عام تقراي كي يكب بتينو ببلان بسكجوليزم راح زلو بوين يكونن ناي دقع كلات اللو قنديلنا هنا نحنا تادس زي كنا نرد حتى تادس زلو تواصينا نري زي رأينا نزارب زلنا جن بتكبر ناي تقراي حنا تفح زبله سلازي حمشاي جبن نايت جنرال تادسيو شارشاي جبن كم تزول زلهو اتي بسلام من قد كايز نورو تناي مهتم من طلع من مرحوه جنرال تادسي مرحوه نتحابيرون سلازي تمهتم من طلع تخكل يكون نحن الكوينا نزي من مرحوه من واديدوا جنرال تادسه تصفى يبال شارشاي جبن شاوعي جبن أب تقرأي جونا تالس بوهاري خم تفلت تقونس مريحيو أما نقول تقارز الله قونسي أما حديروي كم ششاي هذي أواني له مالتي بوهاري خم تفلتوا بتعمل إكستريم تكون حسابات مستنقات زي تجمن ناتشرال جيفت زلوا ثم فتصم تصاير تزخون دمنا نشوان زخون نقولهم حسابات مستنقات كم صوتها بيمان بسجامين يدحيزو كم عينة فترة أو بحر خبز لهم سوات حدي نزيع البرهان مخان ناي تقرأ البرهان مخان تطعيم الله البرهان يمتصل لي ناي مناشعو قد ما حدا عمت تاي يقبر كم زنورة سلنا جانو مالتي يا أكل زول سلفي بدحريت سبونسر غيرو كما يتحاوروا نيرو رومانات فلتوا يوم نخلت يوم قجل يا أكل زولهم نيرو نمنتاي تاميدا نتادست تحت تخطكون مالتي تقرأي تبتينا جنرال تادست بحالو تقرأي عبد جن بيت منقسي كعندرو مالتي فاحب الوا ببنتا إنه ديلوا أنت تقرأي ناي تقرأي بوليتيكا ببنتا وغيره بتنا بيلوا منقسي منتا إلو زلو وندحنا تيسقعت اللنيلو تي ناي سقرا دب تدي أفهمي أوزلو هنيات متقاس غلو كندي نجار السعر يوم تم أوزلو ناب عالم ملي يبتينو جنرال تادسه مسكالات كوينو بين يكونن هذون كسمر الله زدل مالتي نايزي أمرحن كلاسن جن جنرال تادسه تاشعي تزعوي جبن مالتي تاشعي 400 لعل 400 ناي جونوسايد مروخات ليتي بشخات غيرو نمان نمتي تزاربه بشخات غيرو مس بلصقنا تزراري وسد جبنኛ እዩ لعل 400 مروخات نتصنتات زمرحو زتحاورو تغبراو زغورو لذي بينو يحق خمس قصعونا يرد كان مالتي بعصراي درجة مسكرات جنوسايد أطفي وامي مسكالات كوين مسكالات ألم تباندهاتن سعاد باندهاتن كوين تايا مسكرات جنوسايد تما لعل 400 مروخات راح يكونن لعل 300 بليون زقمت حاسين متين قومتي ناي جنوسايد مسكرات أطفيوهم توريرو تحطاتنا تيلن نزيد مرحو ذات حاورو جنرال تادس تسفاي بحال بعصرت حدا قطري مبل عصرت حدا قبل جنرال تادس كم تفلتوا سيمبوليك من محداري نيرو قيتاتشو ردا حاونا قيتاتشو أنا بخالي خي ترقم يحزني إنه قيتات تموز الله تقار كلهم حزني زلنا ناوب مخادم زخنا نجار كخنون يندل بخالي خير مالتي واقع خفيلهم يوم كم تحزوا الله سلال فام تزيكوين سلازي أو زمان قيتاتشو ردا من محدارون كل السلطان بيونال تادسي عاتي تحزوا نيرو تحادى خافتم زحزم ناي مريت من محداريو مريت ورا كم يتشبشبو كم سجانات السلعة أب تاريخ تقرأي ترى إذا يفلت ورا تخايدو هذا تقرأي أرز زبلة أكيد أيو
نزي أمن مرحوا جنرال تادسة تصفي ناب حدا أكاونت نحتحديهم إنفسترات كم استوهم مريت أتو تواهيلهم قبوا لعلي شدشتهم 230 مليون تأكيو تزاري يوم أفتي نايكل تعمت ناين قتاتشو جزاهم محدار أو تنقير وعي زي مشتري يكون نزارو زلهم نعم ميداي وطن كالي زرواي لعلي شدشتهم 200 مليون ناب حدا أكاونت أتو تواهيلهم مريت كوها كان تحكوين كورابشن كما عينون قرنن زوصا خم زغونه نمردا يزمص زلو مبل 10 تخلت جبن تግራይ بكيميكال اقاصيلوا نسنا مرح بكيميكال تقاصيلا تግራይ كم نيكلر بايزوي كل سب فلطو زلو تكيميكال كم نيكلر كلكليو بعالم لخ زغونه تعد بتي ايربورت غيرا زاتوتون تحتاتيتيا ወይ ህዛው ዓለም ተحتاتነት የለን ምርግ ክራገጽዩ ናይ ግዜ ጉዳይ እዩ ህዝብ ሽረ ከፍቱ ወዲቀን ንድሕሪት ወዲቀን ማይሰቴን ወዲቀን ህዝብና ምህዳም ጀሚሩ ምፍንቃል ጀሚሩ ገዛው ተፈሪሱ ሽሻይ ሒዙ ክብተን ገይሮሞ ምስ ናይ ደገን ናይ ውሽጥን ኢንቨስተራት ተዋዲዶም እንባዓል ጀነራል ታደሰ أفتناتو ستايون كتيلا. سلزي نولدوس ترف كيميكال قبل على مريت تجرايون كانت تجيرينا نزلنا. بيني كنا تحت هزون كسمرول. وزر حدا جنسيو. زي مختل بريزيدنت مسكونة يو. بريزيدنت مسكونة خير جنرال تادسة. حاونا جنرال تادسة تاجيرو. قعزينا بصفيه قتيلو. قعزينا بصفيه قتيلو. مبل 14 أبو زفلته بقلع صليم باندا خوين شرمان ناي صليم باندا خوين كلهم تم تغواراتو مراحنا حمشا مسرع كوينو مالتي طوي سي عنتو حزب تግራይ بمبل 15 حزب تግራይ تفناقل حزبنا 10 غزي تسفانا هوا نمريت خيملس زي غورو بروميس ناتو سنة 30 دو قمت 20 دنا بله جزاتنا خيملس غيريو زيون كنسمرول ندلي حزي نابلصقنا مسكدون حزنا بلصقنا مسكده ريبورت تغبر هز تግራይ وارديو نتግራይ زي متن اكايدا يخيدو نمرحص انت سغيديو قاليهم وتادراو مشترات نحليفو سلازهابه قاليهم تلمتاتنا امن قد خطرفو غيري كسمر الله خزلو هزي ناو كالي قمقام كنا اتو غيري او وتادراو مشتر حليفو سلازهابه هزي ابز حلفسم زيون كسمر الله سلازي زوم 16 غبنا زياتهم وناني بعلوانا مرحي جنرال تادسه ورده تسفاي سلازي تحتاتنا تكراغص الله كم زي عين سب زي يحتات ندحر كوينو جمن زباله بتግራይ يلن ወይ جمن زباله يلن نبل حدا فيتو انتاي زغبر يحتات بتግራይ كم زي زغبر سبيو منغداو صيو تانينو نقنق يلان كنوادا اينا زو زلو ويسناني ولو غزاعي ولو استغوهمم يمبر سلاو حلو لكايدا حمل حيخ زي لسناني زلو امبر كالي سيترف تدليت نسي لذي نغرت هذا سوردو زي ودي الله حطت لكم دحر قبلكم كالي امودا تازلعلو حدا علماوي كاوياون وشطاو خنتاتيو زيون كران كدسسن الله بحبشا نحنا خمود بايتنا ليتن قطرن وشطاو خنتاتنا كاوياو خنتاتنا علماو خنتاتنا ليتن قطرن اما كتتال عيننا لحمسيلنا امصن عنينا بزخالنايو بعقمنا نسرح مالتي ስለዚህ تعلموا خنتات بانصار صلات خنري خلنا بانصار حزب تግራይን ምቹይ ንትግራይ
حافشاو يزارب زلو نابدي تيلك متصيه كم تفلطوا هذه علمناتي تتعيش علماء سرعات فانكشنال كونه كالن تبايتو ودحورات من قصاص بحال تبايتو صطاز بحال بحافشا يو ان اورغانيزيشنز بحالو فانكشنال كونه كالو فيل غيروم علمنا ني وورلد اوردر يادل زلا حدش سرعات يادل زلا علمنا تحقون يا زلا مغنياتو دحري كالاي كنات عالم انجليز زبحاتو عالمين يرهم تفلطوا قدم خلاي كنات عالم دحري خلاي كنات عالم امريكا مس روسيا ناب زحل كنات امريكا دحر 10 شعات 89 امريكا زبحاتو يوني بولار سيستم مصيو كباي بولار ناب يوني بولار تغيروا حز خعا ناب بزح والتاوي قرص حازه ناب مالتي بولار سيستم تغيريو سلازي عالمنا ديماند تغورو زلا حدش علماء سرعتي حدش علماء سرعت توم نايون اورغانيزيشنز كم تفلطوا ناينا امريكا ناي معرباوያን ناي وصا ጉዳይ ፖሊሲ መፈጸምቲ ባራዩ መሳርሒ ናቶም እዮም ኮይኖም ጸኒሖም ህዚ ብብኸባቢው መንጉዳ ዘውፃ ዓድታት ናመጻይ ኸዳ ስለ ዘለዋ ሓድሽ ዓለማዊ ስርዓት ይዝመጽ ዘሎ ኔቶ ከም ትፈልጥዎ ኔቶ ዝበሃል ኢግኖር ተገይሩ እዩ حزب أوز خلطة معلتون جرمن سمعكم ما ندحر كينكم أمريكا وتدراتا كاب جزءاتي توصل لي لاله جرمن نعم نتيز بزلوا أمريكا شرين كنا جبرت نتشمدرت ناي هيمسفيريك باور يدخون زلا أوز خنا خباب حيال على ما يكون تنازي النية حرقت قص الله جن نسو نملاصق فيديو كاو كم تفلتوا أب نا يوكرين معرباين نا يوكرين نا روسيا زي ود وقالوا أو تتجا وقالوا روسيا بعملها نت مرحلة شعيراتهم يا أفتبات الفيل نسو كاو قصيلهم ناو جازا قصيلهم ناي جازا قدايون فخم نالز قصة زلمبر تفح حوي كونن كاو قصيلهم أمريكان إسرائيل بحرقت بخالي قص كعا إيران بينا أو قالوا ثلاثة جات سخيتهم الله جمبار بزحوهم الله تي عالم زلات خونتات ناي عالم إيكونومون أو كبيت كل الله وقتي الله ناي إثيوبيا خا حدا عرب تعرف وزن ورا إيكونومي ناو كبيت سجم عتي الله سلازي إتن أو قلنا أبي حمد زنور عدتات مالتون إسرائيل إماراتسن بعلن زول حوي نبعلن يلولون الله إيران سعرينتان حيالنتان نراجعت تخيل الله نايو علم قدائن أنا زميل كذا يكونن نساتهم يقارون أنا يملكتنان جن تقدأ الزوج الله ناي أبي حمد لعتات ويمن تلتلي حيلتات جن أو سجم الله كم حضر زي خلا موت ترقري جن الله موت سينا الله ممكني تانترسبتر زبال يودع الله سيس فاير بلا الله ليتن كتر بيجاهم ده بولنا يمحص أنا أنزل الله نا أمريكا مرحون عود مرحته عيل الله بعلم نا أمريكا مران بملهم 7% هزو أمريكا أو قلنا إيران تسلفوا عود سائلنا إزبال زلوا كم تنا عرات كيلو مالتي نا عودات زمن كوين الله مالتي حفشة خن ريخ لنا سلازي نفتينا كبابين السلال فخن متسخلنا نمنتين أن تجري حجاز نوزلنا بقطع يكون بتزاوري أو قلنا تجري دوزولو نمنيم كبابينا أوش تنان كم من قصات بعوي من قصة إرترالو ناي السودان من قصة ويك على البرهان زمرحو ناي قبص من قصي ناي جيبوت من قصي ناي سعودية من قصة ليبيا من قصة صوماليا ناي كواتار من قصة إذا بمن قصة درجة زي أتوم بقطع تزاورن أو قلنا تجري له تمال تجري بينا نيرة زيك سمر الله عمست تخن من الله قلنا عمستي هذا الشبابي كالي تقامتي دو السودان ناي دو السودان تقامتي السلال فام مستقرأي قد تاري بتزاور خالي زرباي عنتو اسميرو ليه تقامتي دو السودان السلال فام مستقرأي كاو عنا يمن حتي بقد تاخم تزاوري السلال فاو
ምስ ትግራይ እዩ ኣብ ኢትዮጵያ ዘለው ምስ ብልጽግና ዝነበረ ፋኖ ምሳና እዩ ናይ ኦሮሞ ነጻነት ግንባር ወይ ከዓ ኦላ ዝበሃል ኣሰላልፎ ምስ ትግራይ እዩ ናይ ኦጋዴን ነጻነት ግንባር ኦንኤልኤፍ ዝበሃል እውን ምስ ትግራይ እዩ ካብ ናይ ኢትዮጵያ ዓመጽቲ ዝብል ዘለዎ ካልኦት እውን ካልኦት ኣብ ጋምቤላ ኣለው ኣብ ዓፋር ኣለው ኣብ ዓፋር እውን ነው ናይ ዓፋር ዲሞክራሲያዊ ፓርቲ እውን ምስ ሰራዊቶም ማለት እዩ ኣብ ካልኦት እውን ኣለው ስለዚህ ኣብ ከባቢና ብልጽግና ዝተኸበበ ስርዓት እዩ ኣብ ማእኸላይ ምብራቕ ዘለዎ ሓገዝቱ ኤሚሬትስን እስራኤልን ከዓ ቀርኖም ተሰዊሩ ዘየመሓድርዎ ውግእ ወሊዖም ኣብ ፀገም ኣለዉ ዝብል ከስምረሉ ዘሊ ምስ ብልጽግና ዘሎ ምን እዩ ሓደ ናይ ቻድ መንግስቲ እዩ ብመንግስቲ ደረጃ ናይ ቻድ መንግስቲ ምስ ብልጽግና እዩ ናይ ኤሚሬትስ መንግስቲ ናይ እስራኤል መንግስቲ መንግስቲ ደቡብ ሱዳን መንግስቲ የመን ዋላ ፓራላይዝ ዝኾነ መንግስቲ ይኹን ማለት እዩ መንግስቲ የመን ምስ መንግስቲ ኢትዮጵያ እዩ ኩሉ ሰብ ክፈልጦ ስለ ዘለዎ እዩ ተራ ጉዳይ ኣይኮና ንርኢ ዘለና ስለ ዝምልከተና ንህልውናና ስለ ዘገድሰና ናይ ኬንያ መንግስቲ እውን ዋላ ፓሲፊ ይኹን ኣሰላልፋኡ ዋላ ኣክቲቭ ይኹን ምስ ብልጽግና እዩ ካብ ተቃወምቲ መን እዮም ዘለው ምስ ብልጽግና ተቃወምቲ ሊብያ ቶም ናብ ኢትዮጵያ ናብ ቻድን ዘመሓላልፉ ዘለው ማለት እዩ ንአርኤስኤፍ ተቃወምቲ ሶማልያ ማለት እውን ጁባላንድ ፑንትላንድ ሶማሊላንድ እዚኣቶም ምስ ብልጽግና እዮም እዞም ተቃወምቲ እዚኣቶም ካብኡ ናይ ሱዳን አርኤስኤፍ ወይ ከዓ ወሃቢ ቅልጡፍ ድጋፍ ዝበሃል ማለት እዩ እዚኦም እዮም ናይ ብልጽግና ስለዚ ብልጽግና ተነጸለ ስርዓት እዩ ንብል ዘለና ብዘይ ምክንያት ኣይኮነን ካብኡ ናይ ትርኩ ጉዳይ ከም ትፈልጥዎ ማእኸል ሰፋሪትያ ናይ ዖላ ፀወታ እያ ትፃወት ሕዚ ግን ናይ ህልውና ሓደጋ ድሕሪ ኢራን ሕፂት ስለ ዝኾነት ሰልፋ ትንፅረላ ማለት እዩ ንመን ተወጣውጥ ከም ዘላ ትርእይዎ ኣለዎ ብድምሩ ብልጽግና ተነፂሉ ከምዚ ኢሉ ሰማይ ደጊፉ ዝሓድር ዘሎ ስርዓት እዩ ጉራ ኣይኮነን እዚ ብኣንጻሩ ከም ህዝቢ ትግራይ ዝበሉ ውፅዓት ከዓ ብዙሕ ዕድል ኣለዎም በይናዊ ዝበሃል ስጉምቲ ከዓ የለን ህዚ ምክንያቱ ተኣሳሰረ ተተሓዘ እዩ ኣብ ውሽጢ ዓዲ ከም ትፈልጥዎ ኣብ ውሽጢ ዓዲ ብልጽግና ተነጸለ ተፈንፈነ ስርዓት እዩ ብልጽግና ንሕና ከም ውድ ባይተና እውን ንእሽተይ ምስ ካልኦት ተጋሩ ኣሕዋትና ኮይና ምስ ካልኦት ኢትዮጵያውያን ተራኺብና ኢና ተንቀሳቒስና ኢና እቲ ምሕዝነት ካብ ሰሜን ናብ ደቡብ እውን ተቐባልነት እናረኸበ እናዓበየ ዝኸይድ ዘሎ ስለዚ ስርዓት ብልጽግና ህዝቢ ኢትዮጵያ ሓደ ብሓደ ለልዮ እሞ ህዝቢ ትግራይ በይኑ እንዲ ገቲሩ ዝቃለስ ነይሩ በይኑ ኩሉ ህዝቢ ኢትዮጵያ እውን ኣብ ጎኒ ኣብይ ኣሕመድን ሎሚ ከዓ እቲ ጉዳይ ተገልቢጥ እዩ እዚ ህዝብና ክርድኦ ክኽእል ኣለዎ ወፊርካ እቶ ዝብሎ ህዝቢ ኣብ ኢትዮጵያ የለን ዋላ ኦሮምያ እዚ ክስምረሉ ክኽእል ኣለዎ ኣብይ ኣሕመድ ሰምዑ ሲኢኑ ካብ ናይ ስቴት ሚድያ ካብ ናይ ፋና ካብ ናይ ኢትዮጵያ ወፂኡ ናብ ናይ ቃና ሰብ ዝፈትዎ ተዘይተጋገየ ቃና ይመስለኒ ናብ ናይ ፕራይቬት ሚድያ ይኸይዱ ኣብኡ እውን ህዝቢ ስለ ዝፀልኦ ኣይክተኸታተሉን ስለዚ ኣብ ሕማም ዝርከብ ሰብ እዩ ትኩረት ኢኑ ሰማዕ ይብሉን ከም መርኣያ ዘምፅእ ዘለኹ ንሕና ምስ ኢትዮጵያውያን ኣብ ዝገበርናዮ ምንቅስቃስ ምስ ካልኦት ተጋሩ ኣሕዋትና ኮይና ምስ ካልኦት ኢትዮጵያውያን ዝገበርናዮ ምንቅስቃስ ኣሎ ብሙሉእ ዘርእየና ትስእሊ ፀረ ብልጽግና ብዙሕ ክባ ከም ዘሎ እዩ ማጆሪቲ ኮይኑ እቲ ጉዳይ ተገልቢጡ እዩ ኣይምለስን ምክንያቱ ናይ ውግእ ሓይሊ እምበር ናይ ልምዓት ሓይሊ ስለ ዘይኮነ ምስ ሰላም ተባእሲ ሓይሊ ስለ ዘይኮነ ካሊእ ምሕዝነት ትግራይ ዝምልከት እዩ ወይ ከዓ ፅምዶ ዝምልከት እዩ ክነልዕሎ እንደሊ ብሓፈሻ እቲ ምሕዝነት ብትውዓንቶ ዝጠቐስክዎ መሰረት ኣብ ፅቡቕ ደረጃ ኣለዎ ርክብ ህዝቢ ትግራይን ህዝቢ ኣምሓራን ርክብ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ምስ ሱዳን ወዘተረፈ ናብ ዘይዕፀፈሉ ደረጃ ናብ ስትራቴጂክ ጉዳይ ይዓቢ ኣሎ ናብ ሓፍ ዝበለ ጉዳይ ይዓቢ ከም ዘለውን ኣረጋጊፅና ኢና ድሕሪ መጋረጃ ማለት እዩ ናብ ዲቴይልስ ከዓ እተይደልን ሰሙያ ዝምልከቶም ከም ናይ ውድብ እየ ዘልዕል ዘለኹ
ስለዚህ محزنت بريخيو صمدو بريخيو كابز اندحر ناي تግራይ ጉዳይ ዝባሃል የለን ናይ ትግራይ ጉዳይ ንኤርትራ ይምልከታ እዩ ንአምሓራ ይምልከታ እዩ ናይ አምሓራ ጉዳይ ንትግራይ ይምልከታ እዩ ንኤርትራ ይምልከታ እዩ ናይ ኤርትራ ጉዳይ እውን ንኹላትና ይምልከተና እዩ ህልውናና ብሓባር እዩ ካብዚ ሓሊፉውን ህልውና ህዝቢ ሱዳን ህልውና ህዝቢ ኦሮሚያ ህዝቢ ዓፋር ካልኦት ህዝብታትን ናተኣሳሰረ እዩ ዝኸይድ ዘሎ ብልጽግና ከም ጻዕዳ ሽጉርቲ ክንቀል ኢትዮጵያውያን ምስ ናይ ዘዋው ሓይልታት ምስ ዓለማዊ ሓይልታት ተኣሳሲሮም ኣብ ስራሕ ይርከቡ ኣብ ጽዑቕ ስራሕ እናሓቀቀ ዝኸይድ ዘሎ ስርዓት እዩ ኣብዚ ደረትና ነፊሕና ኢና ክንዛረቦ ንኽእል ካብኡ ትግራይ ወሰንቲ ስጉምታት ወሲዳ ርሑቕ ዝሓሰበ ንፅባሕ ብምሕሳብ ዊዝደም ዝተመልኦ ጥበብ ዝተመልኦ ስጉምቲ ወሲዳ እያ ዝምሕዝነት እዚ ክመፅእ ማለት እዩ ሰለስተ ስጉምታት ወሲዳ እያ ትግራይ حدا أبورتوريا زو سرت سجمتيو أبورتوريا تناي أنتت جوجلز بحال ويكع جينوسايدال أكسيس بحال كبتني أجيراتو تزنورة كامب ناي جينوسايد كامب شعبيا ونيرو فانو ونيرو مسبل تسجنا ترح نسيلا بمفرام نما أخلهم وشال اتيا فحبيلاتهم يا نتهزن يوم حزنات بمحساب سمر الله بلتقنا خمسيتان نوين تنصيلي بلتقنا كم عود كلو نفتي زنا خاص زلو تقراينا فرنجتو وشال سلز اتوت لي زي حدا كلاي بلتقنا افتوان وقون قدم بورتوريا مالتي دحر بورتورياون انتايلو بيزخاتكم نمحران ايرترا نواقعون يلو كمتو نساتهم حاخلي ناي بلتقنا خوينم تقراي زوقوا مالتي شد زور ولت وهايلو ناتكا قدام فصمت خوينا هزوم حراين وقع حزب ايرتراين وقع انديام كنتحاورينا سلامينا ندلي مسخا خوينا نسخو علامه يلنا يبلنا تحتاتنت قداي زلو زبل نا 4 كيلو حلينا خمس تقاسكو زي تصبيت 4 كيلو مخنياتو ناو ريفنج خديهم زبل سلازنبره بسلت تغارس ترايلو انو يحاس ترايلو كالت كشود خلو تግራይ زي تشودتلو تግራይ بينا ترغيصا نبلصقنا بمكاتا كالت ኢትዮጵያውያን ንኽቃለሱ ገይራ ትግራይ ክፍለጥ ዘሎ ማለት እዚ ረዲና የምና እንተም ኢትዮጵያውያን እውን ስኻቱም ተጽንትና ካለኹም እዚ ንኽመጽእ ብዙሕና ሰርሒና ትግራይ ተዘይትሉ ኣብ ኢትዮጵያ ተቃውሞ ዝበሃል ኣይህሉን ስለዚህ ተኻላይ ሰርሕቶ ትልሚ ብልጽግና ምኽሻፋ እዩ ሳልሳይ ጅግና ሰራዊትና ወይ ከዓ TDF ኣብ ሱዳን ዝወሰዶ ህልውና ትግራይ መሰረት ዝገበረ ስጉምቲ እዩ ህልውና ትግራይ መሰረት ዝገበረ ኣብ ሱዳን ስጉም ተወሲዱ TDF أو أفنج قبل سجنا تسيرو أفنج عريسف تسيرو أو ظل حزبنا لعل 7-8 شخصون وحس كوينو تقرأي سلسلة إنسان دقر خيط عصون عود سرعة تصريح مالتي ربحنا مسألة زجور السكمتي عمود أتا مختنا أزمل كتير خل الزدلي بعفشة مختنا نحن هنقوم خلنا نسأله نحيله نتوادده ناسات أما زقول لنا تمال أيز خيز الله لذي كله تقرأي ذكر داخل الله نانا قزنا تبتنا خيز الله سرعة 4 كيلو ما حاز علبه خوين زلوا كم تتمال نحن زنورنا يهز 4 كيلو نحن يكوننا ما حاز علبه هذه ما حاز علبه أبي حمد يبال بزي كاتم تجارو خوزي كيرم زلوا حواتنا بزي كان الصم كل يتبعوا تراجع فيه لذي سرعة نصو تنصيلو أو كبيت سجم يركب كلاتنا خم نفلتو عندي ناي مدرادر عقمي حزب تግራይ كلتين بناي بايتنا جمجم عند مدرادر عقم حزب تግራይ كلتين حدا سراويت እዩ كلاي بعلت حزب تግራይ من لا تساساي درجه مريت تግራይ كون يخيل እዩ بعلم تواقعت ስለዝኾንቶም እንባታት ማለት እዩ ስለዚህ እንታይ ኢና ንብል ንሕና ጸጥታና ብቀጻለት ንህነጽ እዩ ጸጥታና ዋና መደራደር ዓቕምና ስለዝኾነ ጸጥታ ትግራይ ብዘይ ሰራዊት ክትነብር ኣይትኽእልን ቀጻሊ ዝኾነ ናይ ጸጥታ ጸገም ኣለዋ ስለዚህ ንሕና መናእሰይ ኣይኮነን ንሕና መናእሰይ
كل سوون كسلتنا له بهراء قلقلت خفت له كين دفر كل جزء قد ما نوقع ندالو لنا وقع من تخيمت ስለዚህ ሰላም እንደል እንድሕር ኮይና ናብ ሰራዊት ትግራይ ክንጽምበር ኣለና ጸላእቲ ከሃድሙ እንድሕር ደሊና ውግእ ናብዚ ከይመጽእ እንተደሊና ናብ ስልጠና ማእኸላት ክንውሕዝ ኣለና እንድሕር ዳ ኣሕዋትና ከይድፈራ ንብረትና ከይዓኑ መሬትና እውን ክነምልስ እንደል እንድሕር ኮይና ሰራዊት ትግራይ ናብ ዝነበሮ ክንምልሶ ኣለና ውሽጣዊ ቃልሲ እውን እናካየድና ማለት እዩ مننا مرحكا زول حتوني خمس سلمت بانتات نعلها كالي مرات إلن بعد كل تبلح قالسينا خنا كايد نسلمت بانتاتون نسألاتون نقرد ديو خيز اللو قالسنا كالي مرات إلن وش تاو قالسون ولعنا ناي استراتيجي بريحة ودكتون زتك نسلمت بانتاتون زنقل بعوي خعان ناي انت تحيلي نزل علم زغبر قالسي كنكايد لنا زول يتحد لذي كم تعان توزولكو كفتي بزي حصر بزي قبله كنبرا يخلال قاحن تحريلن متصاوتي زبئي متصاوت اراويتين زغنا حزب تግራይም بتماثالي بزي سراويت كنبر ايخل كم تزبال سلام تدلت خوينكا نوق تداليو زي اخنا سمرلا ندلي كاو نبلصقنا زوق حيلتات بدرزنات بزيحم يوم هز تግራይ بينو زواقو المغنيات يلن بيننا ينواقع تخكليو بيننا نبلصقنا ينالن تخكليو مس هاجر كا معات درغاغعت كم زبال تمسلات زي تغاغي مس كلهم ناهلونا حدغا زلوم ايثيوبياون كوينا غن سرعت بلصقنا نقولقل افو نام مقاور خورت كنغبرلنا 50 مسرع انتاي يوللو سرعت بلصقنا بعلو خودق يو سقنول يبلو 50 مسرع تمصلمت بانتات سقنول نمتايم كم تانا 2013 دوبولو يጨምተنا ታዝ ፍጠር ዘላ محزنتون بساريا ماريان فحخت بالمنتا غزي ندلينا حمص ينا ولا خمس حصان حمص ينا ولا مالتي زنقول حازياتهم تايز بحال بخارياسي ناي بعراي فرنبس خود قلينا نتختلت توعلي بلصقنا خودقيو ناولو كتالونا ايودونكو بلصقنا بزي بحيل بزيكا بحيل بخالي ايودون سلام ندل نحر كوينا بلصقنا نمقاور كوردلو ازو لعل 1 مليون حزب زقنسلنا سرعات امريت اب راس مريت قصل يولو ازو ما يتشحات حواتنا زدفر سرعات ياخلو تግራይነቱን ኮም አይፈቅድን ህዝኻ كل ኢትዮጵያ ገሊጥና ያና ሳላ ጽንዓትን ጅግነትን ተጋሩ ግልጽ ይዚ ምስ ብልጽግና ደው ዝበለ ጻዕዳ ባንዳ ጥራሕ ካል የለን ካብ ትግራይ ዝኸደ ጻዕዳ ባንዳ አውዚ ዘሎ ጸሊም ባንዳ ጥራሕ كلهم ኢትዮጵያውያን ክራገፉ ከለው በይኖም ኣብ ጎና አብይ አሕመድ ዝኾኑ ተጋሩ ሕዋትና ማለት እዩ ስለዚ ክነስምረሉ እንደሊ ዝኾነ खाሊ ምክንያት አየድልን ጸጥታና ነደልድል እዩ ካሊ አሞዳታ አውሽት ፖሊስ ከቢት ጽሬት ክግበረሎ አውሽት ፖሊስ ትግራይ ከም ትካለ ይኮን ዝብ ዘለኹ አኡ ዝዓረደ ዝሰልጠነ ተልእኾ ዝተዋሃቦ ጸለምቲ ባንዳታት ክትቆም ዝደልዩ አመራርሓን አውሽት ተሰኽዘጉ አባላትን ኣለዉ ስለዚ ከቢት ጽሬት ክግበረሎ ርሑቅ ከይዶም እዮም نحن ሚዲያ مسقالعنا يخالتون مستقالسو ብዙሕ ጽቡቕ ስራሕ ተሰሪሕ እዩ ፓራላይዝ ገይሮም እዮም ተው ዘሎ ናይ ጸሊም ባንዳ ማሕውር ህዝቡን ዝተርፈሎ እዩ ኢና ንብ ዘለና ካሊ ሚሊሻን ፖሊስን ተጸዋዕነቱ ናብ ሕድሕድ ወረዳን ጣብያን ክኸውን ኣሎ ጸለምቲ ባንዳታት እንታይ እዮም ገይሮም ተጸዋዕነቱ ናብ ክልል ፖሊስ ገይሮም ንምንታይ ና 4 ኪሎ ብገመት ተኣሳሲሩ توق مسولت تلوخ سلازلو كوايو من محدار كوايو ناي طابيا من محدار ناي وردان كيوم محدرو يتغيرو سلازي ازي بهطوط يو كستاخل زلو كالي سراويت تግራይ ምስ كوايو من محدارون كتاساسرلو خناو بلو ا ፖለቲካ ኢዲዮ ተይኮን ኩዙ ዘለኹ
كون إلى موز الله سلمت بعدها تصري إيد نايت دي إف ناوخ أتخلو توم سلمت بعدها ستا ويكعتي سكرت سلازة قدسو ناتو قداي سلازة خده أيت تورنا يقولوا سلازة إنتجريتد كوين خسر حلو مستسراويتنا زيون حالك نسمرول ندل مالتي كالي أو حرام مريت نزلوا حواتنا نحلفوا تعويتي انتم وزلوا حواتنا ورديا بي بي ويكعبل سجنا خموخان أفتقرأ عارف كم ما تعيش أكل نايس ألم تاريخ كم مخان أفتقرأ تتمسو زحشيو تصوتات ودي بلتقنا أيكونن نتم تصفات قولهم أما رارحة حزيل نفتقرأ كم تس نوعلو سما يدق في حد زول السرعاتي بروباغندا يكونن مس بلتقنا خلهم قبل تصريحهم جن ما تونهم قصنو زي مغنيات خبيديو تقرأ حاول قدامه غيرك كوكاسل غيرك ناي بلتقنا تلقو حسكا نزي يخون نجر سان كافي فنجا أريحة مراي ناوزي زعتهم بس ما أمبولي نحن الدليل أوزي كم بناتكم عندها تهزو دلو أوزي ود سمانية تقايم كخير كا بود سمانية تمر عن حركين كا انتهي لو طلو سمرت ده يكون زمر حزل انتي حرام ريت سمرت كا هو واحد خدن ناحي واحد بهال زورسن ده يكونن أفلا لا يتبتقرأ زلو هو واحد مس مختلو تنادي ساز خده سمرت كا حخلص انت تكوين له أوزي زلنا حوات كيران خلاتنا يتعامل نقالو سلنا سلام من قدي أما خد خامس حوات حاولنا نصرح لنا أبلونا أو كالي علمونكم يزكبر كم تنحنا نجور زلنا خم تنحنا نجور زلنا جور نعو أنا أقول وقت كنيسكم اللهم أو تقرأي نزلنا نايلوت حيل مالتي نايبل تقرنا حيل زي كونس تدي ساز له بشم لوت زول نايبل تقرنا حيل زي كونس أو تقرأي نزلنا تخكلين نايلوت حيلي أنا أقول وقتنا كنيسكم اللهم كلاتنا زي أتنهلي تنك استخلا زلون بحتاي عملات تنصر ديمقراطيا وكايدا تن أنن كالين زي فلتا أوزي بحد خوينا زخفل كل خفيلنا نمقيارن قللتين سلازم ناوزي عم نمصايا نهزب تግራይ لحوحات كنحلق قللنا نهز ناي تግራይ ጉዳይ نحدو نزخون ودو حلفنا ينبل كم بايتناون ازي خلمت زلو ጭራኻ ደው ቢልካና ብልጽግና ምህዳም ዘይኮነስ አውዚ ምእሳር ዲዩ ካኡን ላዕሊ ዲዩ ካሊድ እንተል ዲዩ ዋጋ ከፊልካ ዋጋ እንተ ክፈልካ ምስትኻል የለን ዝጸንሐ ኦልድ ሃቢትስ ዳይ ሃርድ ከም ዝበሃል እቶም ብዙሕ ዋጋ ዘኽፈልና ሃቢትስ ባህርያት ናይ ሕወሓት በቀሊሉ ክነስተኻሎም ኣይንኽእልን ዋጋ ከፊልና ኢና ነስተኻሎም ስለዚ ክነስምረሉ እንደሊ ንገዛኹም እተው ግዜ ይረፍድ ኣሎ ጽባሕ ናብ ዓድኹም መምለስ እውን ከይትስእኑ ኣብዚ ጸሊም ታሪኽ እዚ እንድሕር ተሓዊስኩም ከቢድ እዩ ከምቲ ንሳትኩም ተሓስቦ ሰራዊት የለን ፋሒል እዩ ህዝቢ ትግራይ ይዋጋእን ገለመለ ኣይኮነን ሓደ ዓንዶ ገሊፀ እየ ናይ ትግራይ ጉዳይ ጥራሕ ኣይኮነን ንኣብነት ሕወሓት ብምሉእ ከም ፓርቲ ናይ ብልጽግና ሓኽሊ ክኾን እየ እንድሕር ኢሉ ህዚ ንኣብነት እየ ዝብል ዘለኹ ምንም ትርጉም የብሉን ማይ ከም ዝሰኣነት ተኽሊ እዩ ዝነቅፅ ምክንያቱ ዝፀረየ ሰራዊት ትግራይ ኣሎ ኣስተላልፋ ዘስመረ ህዝቢ ትግራይ እውን ልዕሊ ኩሉ ከዓ ዓንቶ ጠቂሰ ናይ ህዝቢ ትግራይ መደራደር ዓቕሚ ህዝባን ሰራዊታን እዩ ብሳሳይ ደረጃ መሬታ ህዝቢ ትግራይ ኣበቶ ኣሎ ሰራዊት ትግራይ ኣበቶ ኣሎ ሕወሓት ዋላ ተህዝ ዘሎ ሕወሓት ተዝኸድዕ ትርጉም የብሉን እንተዝኾን እየ ዝብል ዘለኹ እንተዝኾን ፖለቲካን ዝርድኦ ሰብ ትግራይ ብምልእታ መሳርሒ ብልጽግና ክሳብ ትኾን ሱቕ ኢላ ትርኢ ኣምሓራ ክልል ኣላ ህዝቢ ኣምሓራ ኣሎ ሱቕ ኢሉ ዝርኢ ናይ ኤርትራ ሓይል ኣሎ ሱቕ ኢሉ ዝርኢ ሱዳን ኣላ ሱቕ ኢላ ትርኢ ስዑዲ ኣላ ሱቕ ኢላ ትርኢ ግብፅ ኣላ ወዘተረፈ ዓንቶ ጠቂሰ እየ ሱቕ ኢላ ትርኢ ጅቡቲ ኣላ ጅቡቲ ከመይ ጌራ ክሳድ ሒዛ ተእው የላንቲ ስርዓት ንምንታይ ሱቕ ኢሉ ዝርኢ ናይ ሶማልያ መንግስቲ ኣሎ ወዘተረፈ ምክንያቱ እቲ ጉዳይ ተኣሳሰረ እዩ ንምንታይ ብልጽግና ንኣርኤስኤፍ ኣብ ግዛት ኢትዮጵያ መሰልጠኒ ቦታ ዝቦም ዘሎ ናይ ኣሰላልፋ ናይ ህልውና ጉዳይ ስለ ዝኾነ ንሕና ንምንታይ ናብ ጉዳይ ሱዳን ኢድና ንእቱ ናይ ህልውና ጉዳይ ስለ ዝኾነ ህዝቢ ስለ ዘለና መእተውን መውፅን ስለ ንደሊ ዞባዊ ኣሰላልፋ ንህልውናና ብቐጥታ ስለ ዝምልከተና እዩ ስለዚ እቲ ጉዳይ ክርድኦኩም ኣለዎ ኣብ ሓራ መሬት ዘለኹም ኣሕዋትና እየ ዝብል ዘለኹም ንዑ ንገዛኹም ኣብዚ ተደሚርና ሓይሊ ኮይና ትግራይ ነስተኻኽላ ናትና ጉልበት ኢኹም ቀኒስኩም ዘለኹም ንለውጢ ንቃለ ሰብ ትግራይ ዘለና ካብኡ ኣብ ትግራይ እንታይ ዓይነት መንግስቲ የለና ዝብል ብቐዳማይ መግለፂ ሂብና ኢና
نحد ودو زمثل منجست يكونس نتجراي زمثل منجست يلينا نمخته هز تجراي زمثل منجست يلينا نهلونا هز تجراي زمثل منجستي يلينا إلنا حق زي تحس ما أخلو ناي توصل ناي حدا بارتي وين توصل ناي بوليتيكا إليت وكابن خطبر نقبل زي كونس تتبتن حيلنا زكب ناي مخته حيلتات بملو أما مخته خصاب زأمنه بانداي تأكل يولنا بقي أنت خلان أب حدا نخونه يكون نزلنا أما خته زي الدرادر حيلقن ود بيخون زي ود بيخون بوليتيكا بارتي خون يخون بزي قدس أما خته خصاب طريق وامزلو السلالفة خصاب مش حزب تقرأ خصاب زوجنا نزيد حز نمحقاف يكون نزيد الله محقاف حقاف أكل دروس نجاو تتحقف كم يكون نزلنا تقرأ أنا نخلصنا تحقفنا ندك تحقف دوره خون البارتي اللي دوره تكون تحكينا تقرأ تحقف مالته بخالي خير تقرأ ما دوره عندي عندك تحقف زحقف بارتي يلن زحقف حزب تقرأ بعباية سلازي نودب زي كونس نمختز مثل منجسي اللي لنا أزيك عن إحنا تايلنا يلنا بهراون حدنا منجسي ناشونال يونتي غافرمنت يدليو إنا نوزلنا سلازي ناي واحد أولاتن دقفت نقول كن حلفون دل ملختي أما راحهم بلوغام تقاطعوا أما راحهم بلوغام تقاطعوا نانا وني شكر ناس لزلو أزيك بخالي خي ترجموا سمعتنا هنا فتنا يهلون الناس تقرأ نقين بلن مع واحد أمينا ويبح واحد أمينا يكون نواتنا سلازي نحن عندنا جزء دوداوي صحيفنا هنا قدم ما جاوي ثلاثة ناي تقرأ قداي تمايتنا نودي لنا يمنا نمرحتهم ناولات حوحات يزار بزلو تايز بال كابيا أوان زيوسن مرحس أوان وسين زجاجة مرحيش أوان وسين زجاجة مغنياتو جيجا نخرمون عدل الله توزل له قطعة كايدا بتوعي وش تأوقاسهم كم تقول لك جت جوروه هذون تستخلوا لكم جزء والعلنا له بالسجناز اللي يسرع ورحت حليفي بسنكي نحم شاي مسرع ويك عن صلاه تبانات حزيل زخيدن بناي بالصقنا شرحن بناي وعلو غوتا تكايدان غيزي بلعلنا حمزلون كسمرو لدل مالتي كاو اموداتا نحنا خم تغارو سلطان من يحز زبل هذا خن مناጨተሉ ዝግበአና ክንጻለሉ خنا حنحلو ዝግበአና غيزي يكونن يتحاد خسمرو لدل مالتي نحنا هذي تግራይ ከመይ ትስእ عباي تግራይ ከመይ ህልውና ተራግጽ هذونا خمينا مربطنا ملصو مسناي محزنة حيلتات كمية أساسيرنا قدم بلتقنا خمينا حصر عزول كنا ما خرلو هلونا ما أخل جرنا خنصرح كنا حاجة زقبوا له ساعاتيو يتحدى خاو أبتك رايز الله ومبر ناي سماعتات ومبري ناي هزو مقلقل ومبري كمني جنرال تادس زوالو دلايم زقورلو أيكونن سماعتات كعا واقع خفل خلو نتومبر كلاتنا نفلطينا تايكم زخونه مالت ناي بلتقنا زغلغل له ومبر زي كونس حزب تግራይ زغلغل له ومبر يو تومبر كاون حاونا جنرال تادسن حلفو ملختم وداتا نزي ترخبو ايتدليو زي ترخبو ايتدليو نزي تركبو ايتغيو خنولن دلي مسلا ولدنا اي زي ترخبو ايتدليو زي تركبو ايتغيو تا سلطان ايترخبان تግራይ هابتكان تناي بلطقنا خيد مس بلطقنا خمخريو مستغارغون اب سلطان قص زبلكا ناي تግራይ حيلي يلن حزب تግራይ كعيبل يبال نيرو حزونت لصفت بريزيدنت زبال فيسبوك يصحف نيرهم اناله بحزب تግራይ ديو جنرال تادسنا بسلطان ديو بناي البرهان ناي وعلو ناي ساريها ماري هادي يكونن سلازي نزي ترخبو يتدليو نزي تركبو ايتغوايو خنولن دل مالتي كاو موداتا نبلصقنا زي مقلاس كدعتيلنا اينا حنت مسمر يازلا تا مسمر الساعه ابغون هلونا حزب تግራይ مخان نبلصقنا زي مكات غبنيو بلصقنا يمكتن زبل بحق خحتتلو سالساي منقد زبالون يلن حنت منقد يازلا نساونا يمختم منقد يا سلطان كما يزلقق ياو
كمي بتزديو خلق زلو زديو كمثال يزوردك زديو مثلا ناي حوحات مثلا ناي بلصقنا مثلا نيو زوردو انت مثلا نسيو جنرال تادس زقصل كلتيوم تسمع معهم هزون نتوسخ حدا عمد قصل انتيلم طرحن مس بورتريا تلعلنا دحرز بورتريا يلن يلنا بلصقنا دحرز يلن يلو نا مول نغامل شوي يلنا سلازي كما يخلق زول تايليو خمت زراخمو انا قدمي لنا نغير كوم صنيحه دونغيوم تايدو خميدو حزقن ملقا يلن يل نير صبو غرچال كان قع نغير كان غرچالس كم بوازاس نغيرونا انتاي كما خن خمس حسب لذي ناي بلصقنا اذا قدسن برناتكم يقدسن نيو كعغر غريا يل صبو عامو خم زلو وي حيل خم زلو كنفتنا نخلنا إلى خفرار حقدها المكيرو سويل كاني سنول بنا تعطي مالتي نينا كفتا ميدا والكسب حدا تحدث بحال والكسب ديو تشالنج خغبرس تغرا يا تشالنج تغبر ويل سي لذي انت زي اون اي وريد نديو نوار ختما مقليو جنرال تحدث وريد كا خايلم يم تنغير بسو بغلوت اي وردكم زلو منو زما حدرو ነገር ون يقول نوار ختما مقليو كماي مالتي نبر بريزيدنت هيلك انت يلقع بوزن يورد بوزن تحسكا يورد كم يتزلقق كم كوي مثال تقميط له نحط مثال لا يتقمل انت يلو تازدب كلا مثال لبزي انها مورد يتكون يعني نحطوا هيلو ورد يلم له حقي اي ورد نحريلو صبو بوزن حسكا مورادي مخنياتو بوزن نحازه ماهتم منطيلو بوزن نحازه كندي سب بتينيو كافتم قدم حز فح زبلهم ناي تግራይ كاول العلي بناتهم مكايداون يكالي يخبل لدي كالي منتاي شمم زي العلكا زول انتم اوشت حوحات لو مس بلصقنا زراحو قلما لزول العلكا يملو جيتا نساتهم ناي ودواو نصانتهم زي مدفايو نعاتهم نغيرنا يمينا نسراوي تግራይ نغيرنا يمينا يفلطوهم بعلم وني يفلطوهم يم نتو دراما نمصوات زي كوين مالتي ስለዚህ ካብ ምባል ዘይኮነ ኣብ ናይ ሓደ ፓርቲ ውሽጢ ጉዳይ ባዕሉውን ለልየ ኣብ ቃልሲ ዘለኹ ፀገም የለን ስለዝበለ ሓቲትካ ክምልስ ስለዝበለ እቲ እንታይ ኢና ንገብር ዘለና ተቃልሲ ስነ ልቦናኹም ንሓምሻይ መስርዕ ዘለኩም ሓደ ኣካላት ንኣኻትኩም ክምችና ብትናትኩም መንገደይ ንኸይድን ብናይ መኸተ ዝምችእ ኢና ክንከይድ እዩ ሓደ ትመልሰይ ማለት እዩ ንህልውና ህዝቢ ትግራይ ብንምች እምበር ናይ ሓምሻይ መስርዕ ድምፂ እንድሕር ኮንካ ንኡ ብዝምች ጌርና ይንኸይድን ዝብል ሓደ ይሰምረሉ ከም ጋዜጠኛ ኮይነ ንሓቶ ኣነ ኣኸይ ወልኩ ሙሉጌታ ኣነ ሓቲትካ ላይ ኣኻ ትምልሰለይ ኣለኻ ጋዜጠኛ እንዴ ሓፈሻዊ እየ ዝብል ዘሎ ሓቲትካ ኣለኻ ኣነ ፅቡቕ እሺ ኣይትፈርጅ ሓራይ ሱልኻ ከም ጋዜጠኛ ንሓትኻ ከም መላሲ ወይ ከም ፖለቲካ ወሞ ከምቲ ዝደለኽዎ ክምልስ ባ ከምቲ ዝደለኽዎ እየ ክምልስ ኣይትፈርጅ ይብለካ ኣለኻ ኣነ መልሲ ይበካ ኣለኻ ኣነ ኮ ናይ ባዕለይ መርኣይ መነፅር ኮለኒ ብመነፅረይ ክዛረብ እየ ምክንያቱ ይትፍርሕ ደልካ ንሓቀ ኣይፈርሕና ኣኻ ንምዝራውን ይትመልሲ ኣብዚ ጅምር ኮ እየ ዘለኹ ሜንታል ሞዴል ሲ ኣብ ምንታይ ኢራን ዝገብር ዘሎ ስለ ንርዳእ ማለት እዩ ካብ እንታይ ይውገስ ከም ዘሎ ብደንብ ስለ ዝርድአን ድፈር ስለ ዝበልካኒ ብኣኻ እየ ዝጅምር ዘለኹ እየ ዝብል ዘለኹ ሓደ እዙይ ያው ንቃልስኻ ግን ይኽብር እየ ንፕሮፌሽናል ጋዜጠኛ ስለ ዝኾንካ ኣነ ፀሊም ባንዳ ኣኸውን የብልኩን ሓደ ክስመረሉ ዘለዎ ከም ጋዜጠኛ ሓቲትካኒ ንህዝቢ እየ ዝምልስ ዘለኹ ንምልጌታ ኣይኮንኩን ክርድእና ዘለዎ ሙሉይ ሓውና ማለት እዩ ካሊእ ክሳብ ሕዚ ንምንታይ ኢኹም ትገበናት ጀነራል ታደሰ ሒዝኩም ፀኒሕኩም ዝብል ንሕና ኣብ እምባ ወፂና እናዘረብናዮ ፀኒሕና ኢና ከም ጋዜጠኛ እንድሕር ዘይሰሚዕኻ ምንም ክንገብረ ይንኽእልን ኩሉ ሰሚዕዎ እዩ ተቓሊሱሉ እውን እዩ ብማሕበራዊ ሚድያ ድዩ ኣብ ሕድሕድ መግለፂና ድዩ ናብ እምባ ወፂና እናዘረብና ፀኒሕና ንፋስ ንሃብናዮ ፀኒሕና ኢና ዋላ ዘይዝረብ ናይ ጀነራል ታደሰ ናይ ስነ ልቦና ማይንድ ሴቱ ንሱ እውን ኣይዝረብን ሚድያ የጥፈና ስለ ዘሎ ግን ትዘይግበር እውን ጌርና ኢና ይኽብለካ ደልየ ፋርዘር እውን ናኸይድና ክሳብ ማዕናጡ ኸይድና እውን ማዕናጡ እዚ ይመስል እውን ኢልና ስለዚ በዚሑ ተዘይኮይኑ ኣይወሓድን ኣቃሊዕና ኢና መን ኮይንኩም ኢኹም መግለፂ ሂብኩም ባይተና ኮይና ኢና መግለፂ ሂብና ከም ውድብ ከዓ ጉዳይ ትግራይ ስለ ዘገድሰና ኣብ 9 ሰባት ኣብቶም ብሄራዊ ኮሚቴ ዝግበር ድዩ ኣብ ሰራዊት ዝግበር ድዩ ኣብ ጎረባብትና ዝግበር ድዩ ተኸታቲልና ኣረጋጊፅና ጭብጢ ሒዝና መፂና ኣለና ስለዚ ሓደ ንሱ ካብኡ ምስ መወዳእታ ምስ ሓራ መሬት ተታሒዙ ሓውና ዘለዓልካዮ
تناي حرام مريت أوش سراوي تل عليه أو كرم يون تناجري منكم خمزلون قلت غيره خاليج بتقون اللي سلازي سلا زبالكم ناي خالي استرفنت أيو ناي صبوا ناي تقرأي سي أو قلنا تقرأي الشوا ولا الكازول أو قلنا تقرأي الشوا ولا يقول أيول أو قلنا بسلالف هبقتهم تزواري صار بلتقنا عند حركوينو صار بلتقنا عند حركوينو باي ديفولت تايم مالتيو ولا من أنا فقري هلوه فانا أنا فقر له ودي كم نحرنا وقتنا مالتي زت الناس نور حيل ديكونني الشباب دلله على ما يهلوه حزن صار بلتقنا يزبز الله ناي الشباب قداي ناي الشباب يملكت أنا يملكتن ترى لي عالم بملئة سلامة يجبر أي ملكتنا نحنا أبناتهم ميدين أتون سلازم أنا زبز الله ناي الشباب بلتقنا ندنق يناونيكم زبز الله حزب تقرأي رئيس متأمانو أو سراويتون أو حزبون أمرتني إليه تغيسه أول شباب يكونه أو حتى يكونه أو كله يكونه إذا أتهم قلنا علم كله بغاتا يكون تزواري صار بلتقنا تتوعي سمسي ولا أنا يصلونه حق السنة مزلوا يفوتونا يوم يقولكم سلذا حدا قلت خونه له يمسكن